أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في المعراج. مانا بۇ مىراج ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى بابىدا بابۇ ئالاماتىن نۇبۇۋۋەتى دېگەن بابنى ئوقۇغانتۇق. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قانچە بەلگىلەر ۋە ئالامەتلەر دېگەن بابتا. ئەمدى ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا مۇشۇ مىراج ۋە ئۇنىڭدىن باشقا ئىسرا دېگەن بۇ ئىككىسىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى ئالامىتى. ئاللا تائالا مانا ھېچقانداق بىر پەيغەمبەرگە بۇنداق بىر ئىنئام، ئېھساننى قىلماي، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا مۇشۇ ئىنئام ۋە ئېھساننىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللاچۇ قىلغان. قىلغان بولغاندىكىن، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى بىر بەلگىسى، يەنى مۆجىزە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە بېرىشى، ئۇنىڭدىن كېيىن بەيتۇل مۇقەددەستىن يەنى يۇقىرى قاتلام ئاسمانغا، يەنى ئاللانىڭ دەرگاھىغا چىقىشى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى بىر ئالامىتى. ئالامىتى بولغاندىن كېيىن بۇ مىراج بىلەن ئىسرانىڭكى ئۆزى بۇ ئالاھىدە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان بىر ئالاھىدە ئىمتىياز بولغاندىكىن، شۇڭا مۇسەننىپ بۇ يەردە ئايرىم بىر بابچۇ كەلتۈرگەن. ئەمدى بابۇن فىل مىراج. بۇ بىر بابتۇر، مىراج ھەققىدە كەلگەن ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مىراج دېگەن نېمە؟ بۇنىڭكى بېشىدا ئەسلى بابۇن فىل ئىسرا ۋەل مىراج دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەل مۇۋاپىقراق بولاتتى. ئەمدى بۇ ئىسرانىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە بار. قۇرئانى كەرىمدە ئوچۇق ئاشكارا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بەيتۇل ھەرامدىن، يەنى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ئاپارغانلىق توغرۇلۇق قۇرئانى كەرىمدە مانا ئوپئوچۇق ئايەتچۇ بار. مانا بۇنىڭغا ئىنكار قىلغان ئادەمنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ كاپىرچۇ بولىدۇ. ئەمدى مىراج. ئەمدى مىراج كەلسەك، بۇ بەيتۇل مۇقەددەستىن، مانا ئاللا تائالانىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ئۈستۈنكى ئالەم، ئۆزىنىڭكى دەرگاھىغا ئەچىقىشنىڭكى ئۆزى بۇ ھەدىسلاردا سابىتچۇ بولغان. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ھەدىسنى سۆزلەيدىغان بىر كىتاب بولغاندىكىن، بۇ يەردە شۇ مىراجنىڭكى ئۈستىدە شۇنىڭ توختىلىدۇ. ئەسلى مىراج بىلەن بىللە، بولمىسا ئىسرامۇچۇ بار. ئەسلى مىراج ۋە ئىسرا ھەر ئىككىلىسى بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە بولغان بىر مۇھىم بىر نېمە ئۇ، يەنى مۆجىزە، يەنى بىر ھادىسە، بىر ۋەقە. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى ئىسرا دېگەنلىكىمىز ئۆزى ئالدى بىلەن ئىسرا بولىدۇ. بۇ يەردە مىنەل مەسجىدىل ھەرام ئىلەل مەسجىدىل ئەقسا. سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى لەيلەن مىنەل مەسجىدىل ئەقسا، مىنەل مەسجىدىل ھەرام ئىلەل مەسجىدىل ئەقساللەزى بارەكنا ھەۋلەھۇ لىنۇرىيەھۇ مىن ئاياتىنا ئىننەھۇ ھۇۋەس سەمىئۇل ئەلىم دېگەن شۇ ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن ئىسرانىڭكى جەزمەن بولۇشىچۇ مۇھەققەق. ئەمدى بۇ يەردە ئىسرا دېگەن نېمە؟ ئەسلى سارا يەسرى دېگەن گەپ ماڭدى دېگەن گەپ. ئەسرا يۇسرى دېگەن ماڭغۇزدى، يەنى كېچىدە ماڭغۇزغانلىقنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا بۇ ماڭغۇزدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا ئۆزىنىڭ بەندىسى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى كېچىدە مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغىچۇ ئاپارغان. مەسجىدى ھارامدىن مەسجىدى ئەقساغا ئاپىرىشنىڭكى ئۆزى، ھەممىمىزگە مەلۇم، مەسجىدى ئەقسا بىلەن مەسجىدى ھارامنىڭكى ئوتتۇرىسى بىرەر مىڭ كىلومېتىر ئەتراپىدا بولغانچۇ يىراقلىق مۇساپە بولغان بىر جاي. ئەمدى بۇ يەرگە ئاپىرىشنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ھەرەمدىن بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، ئۇنىڭدىكى يۇقىرىقى ئاسمانغا چىقىشنىڭكى، ئاشۇ ۋاقتىنىڭكى ئۆزى، بىر ئادەم يوتقاندىن چىقىپ، شۇ كىرىپ بولغۇچىلىك ئارىلىقتا ھېلىقى سوپ قالمىغان مۇددەتنىڭكى ئۆزىدە بۇ ئىشلارنىڭكى ھەممىسى تۈگىتىپ شۇ كېلىپ بولغان. يەنى، بەك بولسا يېرىم سائەت ياكى ئۇنىڭكى ئالدى كەينىدىكى بىر ۋاقىتلارنىڭكى ئۆزىدە شۇنداق جىق ئىشلار بۇ يەردىچۇ بولغان. يەنى بۇ بىر نېمە بولغان بولىدۇ؟ مۆجىزە بولغان بولىدۇ. ھەم بۇ يەردە مەسجىدىل ھارام دېگەن قۇرئانى كەرىمدىكى مەسجىدىل ھارام، مانا بىز ھازىر كۆرۈپ تۇرۇۋاتقان شۇ مەككىدىكى ھېلىقى مەسجىدىل ھارام شۇ. ھەم مەسجىدىل ھارام دېگەن گەپنىڭ ئۆزى مەسچىتنىڭكى ئۆزىنىمۇ دەيدۇ، ھەم مەسچىتنىڭكى ئەتراپىدىكى ھەرەمنىڭكى دائىرىنىڭ ئىچىدە ئۇ يەرنىمۇ نېمە مەسجىدى ھارام، يەنى ھارام. ھارام قىلىنغان مەسچىت، يەنى ئەتراپى قورشىلىپ، ناھايىتى بەك ئىش قىلسا بولمايدۇ دەپ قىلىنغان بىر مەسچىت دېگەن گەپ، بۇ مۇقەددەس مەسچىت. مەسجىدى ئەقسا. مەسجىدى ئەقسا دېگەن، ئەقسا دېگەن يىراق دېگەن گەپ بولىدۇ. بىر مەسچىتتىكى، ئۇ مەسچىتنىڭ ئۆزى نېمە ئىدى؟ يىراق ئىدى دېگەن گەپ. ئەمدى بۇ يىراق مەسچىت، بۇ نېمىگە نىسبەتەن؟ يەنى مەسجىدىل ھارامغا نىسبەتەن بۇ بىر يىراق مەسچىت. شۇڭا ئۇ تارىختىن بۇيان ئۇ مەسچىتنىڭكى ئۆزىنى بەيتۇل مۇقەددەس، مەسجىدى ئەقسا دەپ ئاتالغان. بۇ يەردە بەزى ئادەملەر يەنە خاتا بىر گەپنى قىلىپ، بۇ بەيتۇل ھارامنىڭكى، يەنى مەسجىدى ھارامنىڭكى ئەتراپى يىراقراق بىر يەردە، ئا يەردىرەك بىر مەسچىت بارتتى، شۇ يەرگە بارغانتى دەپ، مۇنداق بىر خاتا بىر تەپسىر قىلغاننى، مۇشۇنداق بىر ئاڭلاپ قالدۇق. بۇ نەدىن چىقتى؟ ھېچقانداق بىر تەپسىردە يوق بىر كىتاب ئەمدى. مانا مۇشۇنداق قىلسا، يەنە ھەدىسكە ئۇنىماي، ئۆزىنىڭ كاللىسى بويىچە، يەنى قۇرئانچىلاردىن ئىبارەت بولغان ئادەملەرنىڭ ئۆزى مانا مۇشۇنداق تەپسىرچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە؟ ئۇ تۈپتىن قۇرئانى كەرىمنىڭكى ئوپئوچۇق. مانا ئۇ مەسجىدىل ئەقسانىڭكى ئۆزىنى بۇ يەردە قۇرئانى كەرىمدە مانا ئاشۇ بەيتۇل مۇقەددەستىكى بولغان ھېلىقى مەسچىتنىڭ ئۆزىنى ئوپئوچۇق دەيدىغان بىلدۈرۈپ تۇرىدۇ ھەم ئەرەبلەرنىڭكى پۈتۈن ئاشۇ نېمىلىرىنىڭكى ئۆزىدە بۇ مەسجىد ئەقسا دەپ ئاتايدۇ. بۇ يەردە تارىختا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بەيتۇل ھەرەمدىن ئىبارەت بولغان، بەيتۇللادىن يېقىندا بولغان يەنە بىر مەسچىت ئۇنچىۋالا بولچۇ بولمىغان. بىرسى نېمە؟ مەسچىدى قۇبا. يەنى ئۇ مەدىنەدىكى مەسچىت. ئەمما مەككىنىڭكى ئۆزىدە ئۇنداق بىر مەسچىتچۇ يوقتى. مانا مۇشۇنداق تەپسىر قىلدۇق. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئەسرا يۇسرى ئىسرائەن. يەنى ماڭغۇزدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى مىراج دېگەن نېمە؟ مەرەجە دېگەن ئەرەجە، يەرۇجۇ ئۇرۇج ۋە مىراج دەيدۇ، يەنى سەئەدە، يەسئۇدۇ سۇئۇد مەنىدە. سەئەدە دېگەن گەپنىڭ ئۆزى ئۆرلىدى دېگەن گەپ. ئەرەجە يەئرۇجۇ دېگەن، يەنى ئۆرلىدى، ئۆرلىمەك. مىراج دېگەن ئۆرلەيدىغان ئالەت، يەنى شوتا دېگەن گەپ بولىدۇ. يەنى شوتىدەك ھەم ئۇ ھېلىقى پەلەمپەي بولغان بىر نېمە بار، ھېلىقى مەردىۋەن نېمىسىنى. بىز ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە مىراج دەيدۇ. يەنى ئۆگزىگە چىقىدىغان ۋاقىتتا بىز نېمە دەيمىز؟ سۇللەم ئەرەبچىدە شوتا. يەنى پەلەمپەي، پەلەمپەي مۇشۇنداق قىلىش ئارقىلىق، بۇ نېمە قىلغان ئۇنى، شۇ يۇقىرىغا چىققاننى ئۇنى مىراج دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەيتۇل مۇقەددەس، يەنى قۇببەتۇس سەھرا دېگەن تاش بار. ئاشۇ يەرگە دەسسەپ تۇرۇپ، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۇقىرى قات ئاسمانغىچە ئەچىققان. بۇ يەردە ئەچىقىشنىڭكى ئۆزىدە ئەسلى يۇقىرىغا چىقىشتا ئاشۇنداق ئىنسان دېگەن شوتا بىلەن، ئاشۇنداق بىر نەرسە بىلەن نورمالدا ئاشۇنداقچۇ يۇقىرىغا ئۆرلەپچۇ چىقىدۇ. بۇ يەردە ھېلىقى رەسمىي شۇنداق شوتىدەك ئۇنداق چىقتى دېگەنلىك ئەمەس. يەنى بۇ يەر ئوخشىتىۋاتىدۇ، يەنى شۇنداق چىقتى، يەنى، مۇشۇنداق چىققان ئۆرلىگەن ئادەت، يەنى ئۆرلەيدىغان ئادەت، يەنى مۇشۇنداق چىقىپ، يەنى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە مىراج دېگەن گەپنى يەنى ئۆرلىمەك دېگەن مەسدەر مەنىسى ئالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى ئۆرلەش، نېمە بىلەن ئۆرلىسە ئۆرلىسۇن، بۇ ئۆرلىدى دېگەن مەنىدە شۇ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مىراج دەيمىز. بۇ مىراجنىڭكى ئۆزى، بۇ مىراج بىلەن بۇ ئىسرانىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇشنىڭكى 10 يىلدىن كېيىن، يەنى تەخمىنەن ھىجرەتتىن بىر 2-3 يىل بۇرۇن، مۇشۇ ئىشلارچۇ بولغان دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى مىراج بىلەن بۇ ئىسرا ئىككىسى بىر ۋاقىتتا بولغان دەپ ئېتىقاد قىلىمىز. ئەمدى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ مىراجدا بۇ بولۇشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى جىسمى ۋە روھى بىلەن بولغان دەيمىز. بەزى ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ھېلىقى روھىدا بولغان، ئەمما جىسمى مۇشۇ يەردە قالغان. يەنە بەزى ئادەملەر دەيدۇ، بۇ ھېلىقى چۈشىدە بولغان دېگەن بۇ مۆتەبەرچۇ ئەمەس. ئەمما بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىسرا ۋە مىراجدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ھالەتنىڭكى بولۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى جىسمى ۋە روھ بىلەن بولغان. چۈنكى بۇنىڭغا قارىتا جىق ھەدىسچۇ، رىۋايەتچۇ قىلىنغان. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىكى ئىلا ئەبدىھى، بىئەبدىھى دېگەن نېمە بار؟ سۆز بار. بىئەبدىھى دېگەن ئۆزىنىڭ بەندىسى دېگەن بەندە نېمە بولىدۇ؟ شۇ جىسىم بىلەن روھتىن ئىبارەت بولغان ئىككى نەرسىنىڭكى ئومۇمىسى ئەبد بولىدۇ. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دېگەن. ئۇنىڭدىن باشقا بىز ھازىر ئوقۇماقچى بولغان مانا بىر مۇنچە ھەدىسلەر بار، ئۇنىڭدىن باشقا يەنە باشقا جىق سەھىھ ھەدىسلەر بار، ما كىتابتا دېيىلمىگەن. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى جىقى مۇشۇنداق رىۋايەت قىلغان ئۆزىنىڭ جىسمى بىلەن بولغانلىق توغرۇلۇق ھەم روھى بىلەن. بىزنىڭكى ئېتىقادىمىز، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق جىسىم بىلەن بولمىغان، روھ بىلەن بولدى دەپ ئۇ ئېتىبارچىسى ئەمەس. ئەمدى بۇ مىراج بىلەن ئىسرانىڭكى ئۆزى پەقەتلا بىر قاتار بولغان دەپ مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. ئەمدى بەزى ئادەملەر، ھە، بىر قانچە قېتىم بولغانۇ دەيدۇ، ئۇنىڭدىن باشقا تېخى ھېلىقى سوپىلارنىڭكى ئېتىقادىدا مۇشۇ مىراج، يەنى بىر قانچە قېتىم بولغان، ئىسرانىڭ ئۆزى بىر قاتار بولسىمۇ دەيدىغان ئاشۇنداق ئېتىبارسىز، ئاشۇنداق كۆز قاراشچۇ بار. بۇ ئۆزىنىڭكى چۈشەنچىگە ئاساسەن دېيىلىۋاتقان نېمە بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ. بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى ئېتىبارچۇ ئالمايمىز. بۇ ھېلىقى توغرا بولمىغان بىر گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا بولغانلىقىنىڭكى ئۆزى مانا جىسىم ۋە روھ بىلەن بولغان دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز ئەمدى. بىزنىڭكى ئېتىقادىمىز مانا مۇشۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ تارىخنىڭكى نېمىسى كەلگەن ۋاقتىمىزدا سەل ئوخشىمايدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بار. بۇنىڭدا ھېلىقى رەجەب ئايدا بولدى دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن رەبىئۇل ئەۋۋەلدە، يەنى ھىجرەتتىن بۇرۇن ئىككىنچى، يەنى ھىجرەتتىن 2 يىل بۇرۇن ياكى بولمىسا 6 ئاي بۇرۇن مۇشۇنداق رەجەب ئايدا ياكى رەبىئۇل ئەۋۋەل ئايدا مۇشۇنداق بولغان دېگەن مۇشۇنداق نېمە بار، سۆزلەرچە بار ئەمدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ مىراج بولغانلىقىنىڭكى ئۆزى، بۇ جەزمەن بۇ ھىجرەتتىن بۇرۇن مەككىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى بولغان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ يەردە بولمىغان دەپ بۇ يەردە نېمە قىلىمىز، مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز ئەمدى. بۇنىڭكى تارىخىي ئەھۋالى مېنىڭچۇ مۇشۇ ئەمدى. يەنە بەزەنلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى بولغان ۋاقىتنىڭكى ئۆزى، مانا ھېلىقى مىراج، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن بولغان، بۇنىڭدا ھېچقانداق بىر ئىختىلاپ يوق. ئەمما مىراجنىڭكى ۋاقتى، زادى پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا بولمىغان. پەيغەمبەر بولغاندىن كېيىن، مەككىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئىشچۇ بولغان. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، مانا ھىجرەتتىن مانا بۇ بۇرۇن، يەنى 1 يىل بۇرۇن رەبىئۇل ئەۋۋەلدە ئايدا مانا بولغان دەيدۇ. بەزەنلەر ھىجرەتتىن بۇرۇن 3 يىل بۇرۇن رەجەب ئايدا بولغان دەپ مۇشتاقچۇ ئېتىقاد، مۇشتاقچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. يەنە بەزەنلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە 5 يىلدىن كېيىن بولغان دەپ مانا مۇشۇنداق رىۋايەتچۇ قىلىدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئەنەس ئىبن مالىكتىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم مالىك ئىبن سەسەئە دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس بايان قىلىپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بىر كېچىدىن كېيىن مانا ماڭغۇزۇلدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مانا ئۇسرىيە دېگەن، ئەسرا يۇسرى دېگەن ماڭغۇزدى دېگەن گەپ، يەنى ماڭغۇزۇلدى. يەنى ئاللا تائالا مانا يەنى كېچىدە ماڭغانلىقنىڭ ئۆزىنى. مانا بۇ يەردە ئەن لەيلەتى ئۇسرىيە. لەيلەتى دېگەن ئۇسرىغا جۈملىگە مۇزاپ، بۇ زەرپ بولغاندىكىن، مۇنداقمۇ ئوقۇلىدۇ. ئەسلى، لەيلەتىن دەپمۇ مۇنداق بىر ئوقۇلىدىغان ئىشمۇچۇ بار. بىر كېچىدىكى ئىسرا قىلىندى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىسرا قىلىندى. يەنى ئىسرا قىلىندى دېگەن گەپ مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە، يەنى پەلەستىنگە، شۇ كېچىسى ئاپارغان ئەھۋالنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلدى؟ دەپچۇ بەردى. نېمە دەپ بەردى دېسە، شۇ ئەھۋال شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما يەردە ئەمدى بۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە بىر قانچە رىۋايەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن مۇشۇ ھەرەمنىڭكى نېمىسى تۇغان، ياكى ئۆيدە ئۇممۇ ھانىنىڭ ئۆيىدە تۇغان، يا مېنىڭ ئۆيۈمدە تۇغان، دېگەنىدەك، يەنى، دەپ ئاشۇنداق بىر رىۋايەت بار. ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇممۇ ھانىنىڭكى شۇ يەردە تۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا شۇ ئۇممۇ ھانىنىڭكى كەبىنىڭكى ئەتراپى، ھەم باشقا رىۋايەتكە ئاساسەن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۆيۈم دەپ ئاشۇنداق دەپ رىۋايەت قىلىنسىمۇ، ئايەدە، ياتقان ئېتىبارى بىلەن ئايەدە تەكرىم، ھۆرمەتلەش يۈزى مېنىڭ ئۆيۈم دەپ، مۇشۇنداق قىلغانتى دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئېتىقاد قىلىمىز. يەنى، دېمەك، مەيلى ئۇممۇ ھانىنىڭكى ئۆزىدە بولسۇن، يا ئۆزىنىڭكى ئۆيىدە بولسۇن، ياكى بولمايدۇ، شۇ كەبىنىڭكى ئەتراپىدا شۇ يەردە ياتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بولسۇن. يەنى، دېمەك، مەككىدىچۇ بولغان ئىش. مەككىدىن مېنى ماڭغۇزۇپ، ئاللا تائالا بەيتۇل مۇقەددەسكە پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ئاپارغان. مانا شۇ ئارىدىكى مەن ھەتىمدە ئىدىم دەيدۇ. ھەتىم. ھەتىم بەزى ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجر دېدى. ئەمدى كەبىگە بارغاندىن كېيىن بىز بىلىمىز، ھەرەمگە بارغان بولساق، مۇشۇ ھەرەمنىڭكى، يەنى كەبىنىڭكى مۇشۇ شىمال تەرىپىدىكى، مانا بۇ بىر ئادەمنىڭكى مۈرىسى كەلگۈدەك بىر نېمە بار، ئۇزۇن بىر تام بار. بۇ تامنىڭكى ئۆزىنى ھەتىم دەيدۇ، يەنە بىرسى ھىجر دەپ ئاتىلىدۇ. ھەتىم دېيىشنىڭكى ئۆزى بۇ يەردە ھەتەمە يەھتىمۇ ھەتمە دېگەن سۇندۇردى دېگەن گەپ. بۇ يەردە ھەتىم دېگەن گەپنىڭ ئۆزى سۇندۇرۇلغان. يەنى ئاشۇ تامنىڭ ئۆزى كەبىنىڭ تېمىنىڭكى ئۆزى ئىدى. كەبە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن، بۇ يەردە كەبىدە شۇ مەككىدە سۇ ئاپىتى بولۇپ كېتىدۇ. سۇ ئاپىتى بولۇپ كەتكەندىن كېيىن، بۇ چاغدا كەبىمۇ چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قۇرەيشلىكلەر بۇنى قايتا ياسايمىز دەپ، ياساپ ئۆز ھالىتىگە ئەكېلىمىز دەپ ئەكېلىپ، شۇ جەرياندا قانداق بولغان ئازراق، شۇ ھەتىمنىڭكى ئورنىدا بولغان تامنىڭكى ئۆزىنى، ئاشۇنى بۇ يەردە تۆپىگە يەنە كەبىنىڭ تېمىغا بۇ چاپلاپ، ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام ياسىغان ئاشۇ تامنىڭكى ئەينى شۇ. بۇنى چاپلىما يا قىلىپ قويدى. قىلىشنىڭ ئۆزىدە، ئۇ يەرنىڭكى رىۋايەتكە قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىقتىسادى يەتمەي، ئۇ يەردە باشقا بىر ئىشلار مۇشۇنداق بولۇش ئارقىلىق ئاشۇ يەرگە مۇنداق قىلىپ قويۇپتىكەن. يەنى بۇنى ئاندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ كەبىنىڭكى تېمىدىن سۇندۇرۇلۇپ، پارچىلىنىپ ئەكەلگەن بۇ كەبىنىڭكى ئەسلى تېمى بۇما دېگەنچۇ رىۋايەتچۇ بولىدۇ. ئەمدى ھىجر ئىسمائىل دەيدۇ. ھىجر دېگەن ئاشۇ تاش شۇ. يەنى شۇ كەبىنىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئېلىپ بەرگەن، شۇ ھېلىقى قاۋائىد بەيت. بەيتنى شۇ ياسىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئالغان تاشنىڭ قاتارىدىكى بولغان تاش دېگەن گەپ بولىدۇ. مەن شۇ ئارىنىڭ ئۆزىدە مەن ھەتىمدە، يەنى، كەبىنىڭكى، يەنى شىمال تەرىپىدىكى بولىدۇ، شۇ يەردە، شۇنىڭ ئىچىدە دەيدۇ. شۇ يەردە مەن، ئەمدى ئۇ يەردە تۇرۇشنىڭكى ئۆزىدە، يەنى كۈن نۇرى ما جەنۇب تەرەپ بولغاندىن كېيىن، ئا يەردە سايە دەيدۇ يەركەن، يا كېچىدە بولسىمۇ شۇ يەردە تۇرىدىغان بىر جاي ئەمدى. شۇ يەردە مەن ئىدىم. ياكى ھىجردا ئىدىم. ياتقان ھالەتتە. مەن ئوڭ داڭزا مۇشتاق شۇ ياتىدى، ما رىۋايەتتە شۇ. شۇنداقلا كەلدى ماڭا بىر كەلگۈچى. ياتسا بىر ئادەم كەلدى دەيدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن يادى ئۇ ئادەم ئانداق بىر جاينىڭكى مۇشۇنىڭ ئارىسىدى مۇشۇنىڭگىچىلىك. يەنى ئۆزىنىڭكى بوغۇزلايدىغان ما يەر سەغرى بار، مانا ماۋۇ ھېلىقى كىگىدەكنىڭكى ما دوقا، يەنى قاتتىق نەرسىنىڭ زەغرى. مانا مۇشۇ يەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈكىگىچىلىك، يەنى ئاشۇ جىنسىي ئالەتىنىڭكى تۈكىگە كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا مۇشۇ مۇشۇنداق يادى. دەيدۇ ئەمدى. يېرىپتۇ ئەمدى بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىم كۆكسىنىڭكى يېرىلىشى. بىرسى يەنە ئالدىنقى ھەدىسىمىز دېگەندەك، كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە، تېخى ئۇ كىچىك ئويناپ بالىلار بىلەن يۈرگەن ۋاقتى ئۆزىدە يېرىلغان. يەنە بىرسى ما يېرىلىش ئەمدى. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆكسىنىڭكى يېرىلىشى ئۈچ قېتىمدەك بولغان دەپ ئاشۇ رىۋايەتكە ئاساسەن ئاشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن چىقاردى بۇ ئادەم، مېنىڭكى قەلبىمنى، مېنىڭ جىسمىمدىن چىقارمىدۇق يېرىپ. دەيدۇ. ئاندىن كېيىن كەلتۈرۈلدۈم مەن نېمىنى؟ بىر داسنى. مانا ئالتۇندىن بولغان بىر داسنى كەلتۈردۈمكى، ئۇ توشقۇزۇلغۇچى ئىدى ئۇ داس ئىمانغا. يەنى مەنىۋى ئىمانىي تەرەپتىن. بۇ ئىماننىڭ ئۆزى ئەسلى مەنىۋى بىر نەرسە. ئەمدى بۇ يەردە داسنىڭكى ئۆزى ئۇ جىسىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى كەلگەن ئادەمنىڭكى ئۆزىمۇ بىر روھىي، يەنى پەرىشتە بۇ. شۇ كېلىش ئارقىلىق ئايەردە نېمە قىلىپ، ئىمان بىلەن توشقۇزۇلغان بىر ئالتۇندىن بولغان بىر داسنىچۇ كەلتۈردۈم دەيدۇ. شۇنىڭ بىلەن يۇدى ئۇ ئادەم دەيدۇ، مېنىڭ قەلبىمنى ئاشۇ يەردە نېمە قىلدى؟ يۇدى. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ يەنە ھەشى. يەنى ھەشى. ئاندىن كېيىن ئىچىگە نېمە قىلدى؟ ئىچى قاتلاپ، يەنى ئىچىدە پاختىدەك مۇشتاق سېلىپ، مۇشتاقچۇ قىلدى. ئاندىن كېيىن مانا ئۆز جايىغا ئىئادىچۇ قىلىندى. يەنى ئايەردە ھەشى قىلىندى دېگەن گەپ، يەنى ئەتراپى، ھاشىيە دېگەن گەپ، چۆرىسى دېگەن گەپ. يەنى چۆرىسى شۇنداق ھاشىيە قىلىپ، ھەممە يەرنى ئۆز جايىغا قويۇپ، ئاشتاق سىلاپ، ئاشتاق قىلىپ، ئاندىن كېيىن شۇ قەلبنىڭكى قەيەردە ئالغان بولسا، شۇ يەردىن ئۆز پېتىم ئاشۇ يەرگىچۇ قىلىندى، دەيدۇ. ما بىر رىۋايەت. يەنە بىر رىۋايەتتە ئاندىن كېيىن يۇدى ھېلىقى ئادەم قورسىقىمنى، يەنى مانا قورسىقىمنى دەپ مانا قەلب ئەمەس. چۈنكى قورساقنىڭ ئىچىدە بىر قەلب بار ئەمدى بىر پارچە. بىر زەمزەم سۈيى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ يۇدى. ئاندىن كېيىن توشقازدى ئۇ ياكى توشقۇزۇلدى ئۇ داسنىڭكى ئۆزىنى بىر ئىمانغا ۋە ھېكمەتكە توشقۇزۇلدى. يەنى ئىمان بىلەن ھېكمەتنىڭ ئۆزى مەنىۋى نەرسە بولسىمۇ، ئاش داسنىڭكى ئۈستىگە ئاشۇ يەرگىچە نېمە قىپتۇ يەردە، توشقۇزۇپتۇ. يەنى ئاللا تائالا پەيغەمبەر پەرىشتەگە بېرىش ئارقىلىق ئەكىپ بۇنى ئاش داسنىڭ ئىچىگە شۇ يەرگە قويۇپتۇ. قويغاندا پەيغەمبەر قەلبىنى ئاشۇ يەرگە قويغان گەپ. ئاندىن كېيىن كەلتۈردۈم مەن دەيدۇ. يەنى ھېلىقى ئادەم ماڭا بىر ئەكەلدى دەيدۇ. مەجھۇل، ئەنە پائىلى بۇ يەردە كىم؟ يا شۇ پەرىشتە ئۆزى شۇ. ياكى ئاللا تائالا ئەۋەتتى دېگەن گەپ. ئاندىن كېيىن كەلتۈردۈم ماڭا بىر ھايۋاننىكى، مانا، قېچىدىن تۆۋەن، ئېشەكتىن سەل يۇقىرىراق بولغان بىر ھايۋان بار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىر بۇراق دېيىلىدۇ تۆۋەندە. مانا دېيىلىدۇ ئۇنىڭغا بۇراق دېيىلىدىغان بىر ھايۋان ئەكىپتۇ. بۇ ئەمدى ئېشەكتىن سەل چوڭراق، قېچىدىن سەل كىچىكرەك. بۇراق دەيدىغان بىر ھايۋاننى ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن مەن بۇ ھايۋان ھاما قىلىپ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن مەن ئۇنىڭغا مىن دېدى، ھاما قىلدى، مىندىم. مانا بۇ ھايۋاننىڭ ئۆزى، بۇراق دېگەن ھايۋان، مانا قويدى ئۆزىنىڭكى مانا ئاشۇ چامدىمىنى ئۆزىنىڭكى كۆزى يەتكەن ئارىلىقىچىلىك شۇنداق يىراق يەرگە قويدى دەيدۇ. يەنى بىر چامدىسا، ئۇ بۇراقنىڭ كۆزى نەگە يېتىدۇ؟ مەسىلەن، 1.5 كىلومېتىر، مەسىلەن، 1.5، 2 كىلومېتىر دەيلى. مانا ئاش ئارىلىقتا بىر چامدايدىغان گەپ. مانا ئاشۇنداق ماڭىدىغان نېمىتى تېز سۈرئەتتە، مانا بۇ ھايۋان، بۇ بۇراق دېگەندەك. شۇنداق ماڭىدىغان ھايۋان دەيدۇ. ئەمدى مۇشۇ گەپنىڭكى ئۆزى توغرىمۇ؟ توغرا. بۇ راست. مانا ھازىر قاراپ باقايلى. ھازىرقى مۇشۇ ئىنسانلار تېخى ئۆزىنىڭكى ئىجادىغا ئاساسەن، مانا بۇ كىلومېتىرغا 600، 700، ھەتتاكى 1000 كىلومېتىر تېز سۈرئەتلىك بىلەن ماڭىدىغان نورمال ئۇچقۇچ ئايروپىلاننىڭكى ئۆزىنى بۇنىچۇ ياساپچۇ چىقتى. ھازىر قاراپ باقىلى، ھازىر بەيتۇل مۇقەددەس بىلەن ھەرەمنىڭكى ئارىلىقىدا 1 سائەت قالماي كېلىپ بولىدۇ ئايروپىلاندا. يا 1.5 سائەت ھازىر. تېز سۈرئەتتە ئۇچسا نورمال كىشىلەر مىنىدىغان. ئەمما ھازىر ئەمدى ئۇنىڭدىن باشقا تېز سۈرئەتتە ماڭىدىغان ئۇچار مۇشۇنداق ئۇرۇش ئايروپىلانلىرىچۇ بار. كۆز يۇمۇپ ئاچقۇچىلىك شۇ نۇر سۈرئەتتە ماڭىدىغان شۇنداق تېز سۈرئەتلىكتە ئاشۇنداق ئايروپىلانلارچۇ بار. ئانداق بولغاندىكىن، مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ئېلىپ ماڭغان ئاشۇ بۇراق دېگەن ھايۋاننىڭكى ئۆزى ئاشتاق تېز سۈرئەتتە ماڭغان بولۇشى مۇمكىن. يەنى 1 سېكۇنتتا، 2 مىنۇتتا. ھازىر كۆرۈۋاتىمىز. ھازىر مەسىلەن، شۇنداق يىراق، ئون نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەرنىڭ ئۆزى يېرىم سائەتتە، 1 سائەتتە كېلىپ بولىدىغانلىقىنى ھازىر دېيىشىۋاتىدۇ، ھەم شۇنىڭغا يول ماڭدى دەۋاتىدۇ ئەمدى. ئايروپىلاننىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن كۆتۈرۈلدۈم مەن دەيدۇ. شۇ بۇراققا. مېنى مىندۈردى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مېنى ئېلىپ ماڭدى، مېنى جىبرىئىل، ھەتتاكى كەلدىم مەن بىرىنچى قات ئاسمانغا. يەنى بۇ يەردە قىسقا ئەمدى مانىڭدا بىرىنچى قات ئاسمانغا كەلدىم دەيدۇ. بۇ يەردە ئەمدى ھېلىقى بەيتۇل مۇقەددەسكە كەلدىم، ئۇ يەردە ناماز ئوقۇدۇم، پەيغەمبەرلەر بىلەن ئۇ يەردە كۆرۈشتۈم، ئۇ يەردە ناماز ئوقۇدۇم، ئاندىن كېيىن قۇببەت سەھرادا، ئاندىن كېيىن يۇقىرى قاتقا ئاسمانغا ئېلىپ چىقتى دېگەن گەپ ما رىۋايەتتە يوق. تۆۋەندە كەلگەن باشقا رىۋايەتلەردە بار. مانا بۇ يەردە شۇ كۆتۈرۈلۈپ، بىراقلا ئاشۇ نېمىگە چىقتىم، ئاسمانغا دېگەن گەپ چىقىدۇ. لېكىن بەيتۇل مۇقەددەسنىڭ گېپى ما يەردە يوق. بۇ رىۋايەت رىۋايەتنى مانا تەپسىرلەيدۇ. بىز ئەمدى مانى ئاساس قىلماي، ھەممە ئومۇمىيىتىنى ھەممىنى خۇلاسىلەيمىز. ھەتتاكى كېلىمەن بىرىنچى دۇنياغا، يەنى بىرىنچى قات ئاسمانغا. بىز ئېچىشنى تەلەپ قىلدى دەيدۇ. ئېچىشنى تەلەپ قىلغاندىن كېيىن ھېلىقى جىبرىئىل دېيىلدى، كىم بۇ؟ دەپتۇ. ئەمدى بىرىنچى قات ئاسماننىڭكى ئۆزى بۇ قاۋۇ. بىزنىڭكى مۇشۇ كۆرۈۋاتقان ئاشۇ كۆز، نورمال كۆزىمىز كۆرۈۋاتقان ئاش دائىرە شۇمۇ؟ ياكى بولمايدۇ، ھازىر بىزنىڭكى نورمال كۆزىمىز كۆرگىلى بولمايدىغان، مانا نەچچە مىڭ كىلومېتىر يىراقلاشتۇرغان تېلېسكوپ ئارقىلىق كۆرۈلۈۋاتقان، ھازىر مانا ئالەمنىڭكى بىر چېتىنى ئۇققىلى بولمايدىغان، شۇنداق يىراقلىقنى نەچچە مىليون مانا نۇر يىلىدا بەكىتىۋاتقان شۇمۇ؟ تېخى بۇلار تەتقىق قىلىپ، تېخى بىر ئالەمنىڭ چېتىگە بارمىغانلىقىنى بۇ يەردە دەۋاتىدۇ ئەمدى. مانا ئاشۇمۇ بىرىنچى قات ئاسمان، بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلەلمەيمىز. ئەمدى بۇنى دەۋاتىدۇ. ئەمدى بىرىنچى قات ئاسمان مۇشۇ ئاللا ياراتقان مۇشۇ كائىناتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى چەك. شۇمۇ ئۇ يەرگە يېتەلمەيدۇ زادى ئىنسانلار. شۇمۇ بەلكىم ئاشۇنداق بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بىرىنچى قات ئاسمانغا كېلىپ، ئاندىن كېيىن ئېچىشنى تەلەپ قىلغاندىن كېيىن دېيىلدى، كىم بۇ؟ دېيىلىپتۇ. ئەمدى ئىشىك بار دېگەن گەپ، ئەمدى بۇ ئىشىك، يەنى مۇنداق تام بىلەن مۇنداق توسۇقلۇق دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، جىبرىئىل دېدى. جىبرىئىل دېگەندىن كېيىن دېيىلدى، مەن مەئەك، سەن بىلەن كىم بار؟ دېگەندىن كېيىن دېدى جىبرىئىل، مۇھەممەد بار. دېگەندىن كېيىن دېيىلدى، ۋەقەد ئۇرسىلە ئىلەي، ۋە ئۇنىڭغا پەيغەمبەر قىلىپ ئېۋېرىلدىمۇ؟ يەنى دېمەك، ئاسماندىكى پەرىشتەنىڭ ئۆزىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇشىدىكى ئەھۋالىنى جەزمەن شۇنداق بىر پەيغەمبەر كېلىدۇ دېگەن ھەممىسى ئۇقۇپ بولغان گەپ، ئۇقىدىغان گەپ. شۇڭا جىبرىئىل ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەندىن كېيىن، ۋاي، پەيغەمبەر بولۇپ ھازىر كەلدىمۇ بۇ ئادەم؟ دەپتۇ. دېگەندىكىن، نەئەم، دېدى دەي جىبرىئىل. دېيىلدى، ئاندىن كېيىن، مەرھەبەن بىھى. خوش كېپسىز، ئوبدان كېپسىز، ناھايىتى ساپا، يەنى ئوبدان كېپسىز دېگەن گەپ ئەمدى. فەنىئمەل مەجىئ. ئەجەبمۇ ياخشى كېلىشكەن بۇ، كېپتۇ. جائە. مەجىئ، يەنى ئەجەبمۇ ياخشى كېلىش، كېپتۇ. كەلگەنكى ئەجەب ياخشى، چۈنكى بىر پەيغەمبەر كېپتۇ ئەمەسمۇ، جىبرىئىل بىلەن دەپ قوشۇپ كەتكەن گەپ. شۇنىڭ بىلەن ئاچتى دەيدۇ ئۇ ئادەم، ئۇ ھېلىقى بىرىنچى قاتتىكى پەرىشتە. ئۇ ۋاقىتتاكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن خالىس، يەنى رەسمىي ئاشۇ بىرىنچى قات ئاسماندىكى ئۆزىگە مەن خالىس شەكلىنىڭكى ئۆزىدە مەن ئاشۇنداق بولۇۋىدىم. يەنى ئاشۇ يەردە يېتىۋىدىم. يەنى ئەخلۇسۇ دەپ ئاشتاقچۇ نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەخلۇسۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. يەنى شۇنىڭ بىلەن نېمە بولدى ئەمدى؟ شۇنداق قىلىپ قارىسا، بىرىنچى قات ئاسماندا ئادەم باركەن. مېنى سالام قىلدى، شۇ جىبرىئىل ئادەم ئەلەيھىسسالام سالام قىلدى. مەنمۇ ئادەم ئەلەيھىسسالام سالام قىلسام، مېنى جاۋاب قىلدى، سالامغا جاۋابچۇ بەردى ئادەم ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن دېدى ئادەم، مەرھەبەن بىل ئىبنى سالىھ. خوش مۇبارەك بولسۇن ياخشى ئوغۇلغا ۋە ياخشى پەيغەمبەرگە خوش مۇبارەك بولسۇن. ۋاي ئوبدان كېپلا، ياخشى كېپلا دەپ مۇشتاقچۇ قارشىچۇ ئالدى. دەپ، مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭ ما رىۋايەتتە مۇشتاقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دەيدۇ. ئاندىن كېيىن ئۆرلەتتى مېنى جىبرىئىل، مېنى ئۆرلەتتى. ھەتتاكى كەلدىم مەن ئىككىنچى قات ئاسمانغا. ئىككىنچى قات ئاسمانغا كېلىپ، ئاندىن كېيىن چىقىشنى، ئېچىشنى تەلەپ قىلدى. تەلەپ قىلغاندا دېيىلدى، كىم بۇ دېگەندىكىن ئىككىنچى قات ئاسماندا دېدى، جىبرىئىل دېدى. دېيىلدى، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى، مۇھەممەد دېدى. يەنە دېيىلدى، ۋەقەد ئۇرسىلە ئىلەيھ. ئىككىنچى قات ئاسماندىكى ھېلىقى پەرىشتەمۇ، مانا بۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدىمۇ؟ دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى جىبرىئىل، ھەئە، دېدى. دېيىلدى ئاندىن كېيىن، مەرھەبەن بىھى. خوش مۇبارەك، ئوبدان كېپىلا، ۋاي ياخشى كېپسىلەر، كېپىلا دېگەن گەپ ئەمدى ئەرەب تىلىدا. مەرھەبەن دېگەن گەپنىڭ ئۆزى بىر مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىلى مەھزۇپ. يەنى رەھىبە يەرھەبۇ. يەنى رەھىبتە مەرھەبەن. يەنى سەن كەڭرى جايغا كېپسەن، بىر كەڭرى جايغا كەلمەكلىك دېگەن گەپ. يەنى ناھايىتى ئوبدان كېپىلا، ياخشى كېپىلا، دېگەن گەپ ئەمدى. فەنىئمەل مەجىئۇ جائە. ئەجەبمۇ ياخشى كېلىش كېپ نېمە قىپتۇ، كېپتۇ. يەنى بۇ ئادەمنىڭ كېلىشى ناھايىتى ئوبدان بوپتۇ، ياخشى بوپتۇ، ۋاي قارشى ئالىمىز دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، ئاچتى دەيدۇ ئۇ ئادەم ئىككىنچى قات ئاسماننى. ئۇ ۋاقىتتاكى ئىككىنچى قات ئاسمان ئاچقاندىكى رەسمىي كىرىپ ئۇنى خالىس ئاشۇنداق، ئاشۇنداق تۇرۇۋىدىم. شۇنداقلا قارىسام يەھيا بىلەن ئىسا باركەن دەيدۇ. ئىككىنچى قات ئاسماندا. مانا بۇ ئىككىسى خالىنىڭكى بالىلىرى. يەنى خالىنىڭكى دېگەن ئىككىسى نەۋرە. يەھيا بىلەن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئاچىسىنىڭكى بالىلىرى ئىكەن. ئەمدى دېيىلدى، دېدى، جىبرىل، ما يەھيا، ما بولسا ئىسا دەپ دېدى. شۇنىڭ بىلەن جىبرىل بۇ ئىككىيلەنگە سالام قىلدى، سالام قىلغاندىن كېيىن مەنمۇ سالام قىلدىم، بۇ ئىككىسى سالامنىچۇ جاۋابلىدى. ئاندىن كېيىن دېدى بۇ ئىككىيلەن، مەرھەبەن بىل ئەخ سالىھ ۋە نەبى سالىھ. خوش مۇبارەك بولسۇن، ئوبدان كېپىلا، مېنى ياخشى پەيغەمبەر ۋە ياخشى قېرىنداش ۋە ياخشى پەيغەمبەر، يەنى خوش، مۇبارەك بولسۇن، ئوبدان كېپىلا، ياخشى كېپىلا دېدى. ئاندىن كېيىن ئۆرلەتتى جىبرىل مېنى ئۈچىنچى قات ئاسمانغا. شۇڭا ئېچىشنى تەلەپ قىلدى ئۈچىنچى ئاسمانغا، قات ئاسمانغا كىرىپ. دېيىلدى، كىم بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى، جىبرىل دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېيىلدى، كىم سەن بىلەن بارسەن؟ دېدى ئۇ جىبرىل، مۇھەممەد بار دېدى. دېيىلدى، ۋە ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدىمۇ؟ يەنى ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىمۇ ھازىر؟ دېگەن ۋاقىتتا ئۆزىدە، يەنى ئۈچىنچى قات ئاسماننى ھەممىسى بىلىپ بوپتۇ بۇنى، بىلىدىكەن زادى. بىر پەيغەمبەرنىڭ كېلىدىغان، قاچانلا كېلىدىغىنى ئۇقمايدىكەن-دە ئەمدى. دېگەندىكى دېدى جىبرىل ئەلەيھىسسالام، ھە، دېدى. دېيىلدى ئاندىن كېيىن شۇ ئۈچىنچى قات ئاسماندىكى كىشىلەر، مەرھەبەن بىھى، خوش مۇبارەك بوپسۇن، خوش كېپسىز، ئوبدان كېپسىز، ناھايىتى ياخشى كېپىلا، ئەجەبمۇ ياخشى كېلىش كەلدى ئۇ كېلىش، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئېچىشنى ئاچتى. ئۈچىنچى قات ئاسماندىكى پەرىشتە، ئۇنى، ئۇ ۋاقىتتا مەن ئۈچىنچى قات ئاسمانغا رەسمىي كىرىۋىدىم. شۇنداقلا قالسام، ئۈچىنچى قات ئاسمان يۈسۈپ باركەن، يۈسۈپ ئەلەيھىسسالام. دېدى يۈسۈپ، جىبرىل، ما يۈسۈپ، دەپ، ئاندىن كېيىن جىبرىل بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامغا سالام قىلدى. مەن ئۇنى سالام قىلسام، يۈسۈپ ئەلەيھىسسالام سالامنى قايتۇردى دەيدۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. دەپ، ئاندىن كېيىن دەپ بولغاندىن كېيىن، خوش مۇبارەك بولسۇن، خوش كېپىلا، ياخشى قېرىندىشىم ۋە ياخشى پەيغەمبەر. شۇ ئەخ دېگەن پەيغەمبەر، ھەممىسى بىر پەيغەمبەر، ئۆزى قېرىنداش بولىدۇ ئەمدى. شۇ ئەخ دېيىشنىڭ ئۆزى شۇ. ئاندىن كېيىن ئۆرلەتتى مېنى، تۆتىنچى قات ئاسمانغا، ھەتتاكى كەلدى مەن تۆتىنچى قات ئاسمانغا. كەلگەن ۋاقتىدا يەنە ئېچىشنى تەلەپ قىلدى، دېيىلدى. كىم بۇ دېگەن ۋاقتىمىزدا تۆتىنچى قات ئاسماندىن دېدى جىبرىل، جىبرىل دېدى. دېيىلدى، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقتىدا دېدى جىبرىل، مۇھەممەد بار دېگەن ۋاقتىمىزدا دېيىلدى تۆتىنچى قات ئاسماندا مېنى، ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپتىمۇ؟ ئەۋەتىلىپتىمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى جىبرىل، ھە. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېيىلدى، مەرھەبەن بى. ۋاي ئوبدان كېپىلا، خوش كېپىلا، دېدى. فەنىئمەل مەجىئۇ جائە. ئەجەبمۇ بىر ياخشى كېلىش، يەنى بۇ ئادەمنىڭ كەلگەنلىكى، مانا كېپتۇ. بەك ئوبدان بوپتۇ بىزنىڭ ئۆيگە كېلىپ، بىزنىڭ مۇشۇ مەھەللىمىزگە كېلىپ دېگەن گەپ ئەمدى. ناھايىتى ئوبدان بوپتۇ كەلگەنلىكى، دەپ شۇنداق دېدى. ئاندىن كېيىن ئاچتى تۆتىنچى قات ئاسماننى. ئۇ ۋاقىتتا تۆتىنچى قات ئاسماننىڭ ئىچىگە رەسمىي كىرىپ، يەنى ئورۇن ئېلىپ ئاشتاق قىلىۋىدىم. شۇنداق قالسام تۆتىنچى قات ئاسماندا ئىدرىس ئەلەيھىسسالام باركەن دەيدۇ. دېدى، جىبرىل، ما ئىدرىس، دېدى. دەپ شۇنىڭ بىلەن جىبرىل ئىدرىس ئەلەيھىسسالامغا سالام قىلدى. مەنمۇ سالام قىلدىم. سالامنى جاۋابلىدى ئىدرىس. ئاندىن كېيىن دېدى، شۇ ئىدرىس ئەلەيھىسسالام، مەرھەبەن بىل ئەخى سالىھ ۋە نەبى سالىھ. مانا خوش كېپىلا، ئوبدان كېپىلا، ياخشى قېرىنداش ۋە ياخشى پەيغەمبەر. ياخشى كېپىلا دەپ قارشى ئالدى. ئاندىن كېيىن ئۆرلەتتى مېنى جىبرىئىل. ھەتتاكى كەلدىم مەن بەشىنچى قات ئاسمانغا كەلدىم. ئۇ يەنە ئېچىشنى تەلەپ قىلدى. ئۇمۇ تاقاقكەن. ھەر بىر قات ئاسمان تاقاقكەن. دېيىلدى. كىم بۇ؟ دېيىلدى. دېگەندىن كېيىن دېدى جىبرىل، جىبرىل دېدى. دېگەندە دېيىلدى، مانا كىم، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقتىمىزدا دېدى ئۇ جىبرىئىل، مۇھەممەد بار دېگەن ۋاقتىمىزدا دېيىلدى. ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىپتىمۇ دېگەن ۋاقتىمىزدا دېدى جىبرىل، ھە، دېدى. دېيىلدى، ھوي، خوش مۇبارەك بولسۇن، ئوبدان كېپلا. ئەجەبمۇ بىر ياخشى ئوبدان بولدى، كېلىشكە كېپتۇ. بۇنى كەلگەنلىكى ناھايىتى ئوبدان بولدى. دەپ ئاندىن كېيىن بۇنىمۇچۇ تۆتىنچى قات، بەشىنچى قاتتىن بۇنىمۇ نېمە قىلدى؟ ئاچتى. شۇنىڭ بىلەن ئۇ يەرگە رەسمىي كىرىۋىدىم، شۇنداقلا قارىسام ھارۇن ئەلەيھىسسالام باركەن دەيدۇ. دېدى ھارۇن، دېدى جىبرىل، ما ھارۇن. دېدى، شۇنىڭ بىلەن جىبرىل ئەلەيھىسسالام ھارۇن ئەلەيھىسسالامغا سالام قىلدى. مەنمۇ سالام قىلدىم. سالام قىلسام ھارۇن ئەلەيھىسسالام سالامغا جاۋاب بەردى. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ ئاندىن كېيىن دېدى، مەرھەبەن بىل ئەخىس سالىھ ۋەن نەبىي سالىھ. خوش مۇبارەك بولسۇن، ئوبدان كېپلا، مېنىڭ ياخشى قېرىندىشىم ۋە ياخشى پەيغەمبەر ئوبدان كېپلا، ياخشى كېپلا دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن ئۆرلەتتى مېنى جىبرىئىل، ھەتتا كەلدىم ئالتىنچى قات ئاسمانغا. شۇنىڭ بىلەن ئېچىشنى تەلەپ قىلدى جىبرىئىل، دېيىلدى. كىم بۇ؟ دەپ، ھەم ئېچىشنى تەلەپ قىلدىكى، قانداق يا ئۇردى، تاڭ، تاڭ، تاڭ يا بىر ئىش قىلىپ. شۇنىڭ بىلەن دېگەندىكى، مەن جىبرىئىل دېدى. دېيىلدى، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقتىدا دېدى، مۇھەممەد دېدى. دېيىلدى، ۋە ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپتىمۇ؟ ئەۋەتىلىپتۇ، پەيغەمبەر بوپتۇمۇ ھازىر؟ پەيغەمبەر كېپتىمۇ؟ يەنى ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپتىمۇ دېگەن ۋاقتىمىزدا، ھەئە، دېدى جىبرىئىل. دېيىلدى، ئاندىن كېيىن شۇ ئالتە، يەتتىنچى قات ئاسماننىڭ ئۆزىدىمۇ، ۋاي ئوبدان كېپتۇ، ۋاي خوش كېپتۇ دەپ مۇشۇنداق دەپ، فەنىئمەل مەجىئۇ جائە. ئەجەبمۇ بىر ياخشى كېلىش بۇ كېپتۇ بۇ. كەلگىنى بەك ئوبدان بوپتۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ قاتنىڭكى ئۆزىنىمۇ ئۇ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئالتىنچى قاتنىڭ ئۆزىنىمۇ بۇنى ئاچتى. ئۇ ۋاقىتتاكى ئالتىنچى قاتنىڭ ئۆزىگە مەن كىرىپ ئاشتاق قىلىۋىدىم، شۇنداقلا قارىسام مۇسا ئەلەيھىسسالام بار. دېدى جىبرىئىل، ما مۇسا دېدى. ئەمما ئۇ يەردە مۇسا ئەلەيھىسسالام باركەن دەپ، ئۇ يەردە قالغانلىرىدا جىبرىئىل ئەلەيھىسسالام دەپ بەردى، مانا مۇسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا ئۆزى بىلىپتۇ. يا ئۆزى بىلدى، رىۋايەت مۇشۇ ئەمدى. ئۇ ۋاقىتتاكى مەن ئۆتۈۋىدىم، يەنى ئاشۇ ئالتىنچى قات ئاسماندىن ئۆتۈپ ئەمدى شۇنداق قىلىۋىدىم. يىغلاپ كەتتى دەيدۇ شۇ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالام. دېيىلدى، شۇ مۇساغا نېمە ئىش يىغلىتىپتۇ سېنى؟ دەپ ئاشتاق دېيىلىپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مۇسا ئەلەيھىسسالام دېدى، يىغلايمەن، چۈنكى بىر غۇلام پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدى مەندىن كېيىن. مېنى كىرىدۇ جەننەتكە بۇنىڭكى ئۈممىتىدىن. مانا مېنىڭ ئۈممىتىمدىنمۇ جىقراق، مېنىڭ ئۈممىتىمدىنمۇ، جەننەتكە كىرىدىغان ئۈممىتىمدىنمۇ جىقراق كىشىلەر ما پەيغەمبەرگە ئەگىشىپ شۇنداق كىردى ئەمەسمۇ؟ مېنىڭكى ئازىپ قالدى ئەمەسمۇ؟ دەپ مۇشۇنداق يىغلىدى، دېدى. ئاندىن كېيىن مېنى ئالتىنچى قات، يەتتىنچى قات ئاسماننىڭكى ئۆزىگە ئۆرلەتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە جىبرىئىل ئېچىشنى تەلەپ قىلدى. دېگەندىن كېيىن دېيىلدى، كىم بۇ؟ دېگەندىن كېيىن دېدى جىبرىئىل، مەن جىبرىئىل دېدى. دېيىلدى، سەن بىلەن كىم ئۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى يەنە ئۇ جىبرىئىل، مۇھەممەد دېدى. دېيىلدى، ۋە جەزمەن ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىپتىمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى جىبرىئىل، ھە، دېدى. دېيىلدى، ۋاي، ئوبدان كېپلا، خوش كېپلا، ئەجەبمۇ ياخشى بوپتۇ كېلىش، دېدى. مەن ئۇ ۋاقىتتاكى رەسمىي يەتتىنچى قات ئاسمانغا كىرىپ، خالىس ئاشتاق نېمە كىرىۋىدىم. شۇنداقلا قارىسام، ئىبراھىم. دېدى شۇ جىبرىئىل، ما سېنىڭ ئاتاڭ ئىبراھىم. دەپ ئاندىن كېيىن جىبرىئىل ئىبراھىم ئەلەيھىسسالامغا سالام قىلدى. مەنمۇ سالام قىلدىم. سالامنىچۇ نېمە قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنىڭغا جاۋابچۇ بەردى. سالامنى رەت قىلدى. يەنى جاۋابلىدى. دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام، مەرھەبەن بىل ئىبنى سالىھ ۋە نەبى سالىھ. خوش مۇبارەك بولسۇن، ياخشى ئوغۇلغا ۋە ياخشى پەيغەمبەرگە ئوبدان كېپلا، ياخشى كېپلا، مۇبارەك بولسۇن، دېدى. ئاندىن كېيىن كۆتۈرۈلدۈم مەن سىدرەتۇل مۇنتاھاغا. مانا سىدرەتۇل مۇنتاھا دېگەن بۇ يەتتىنچى قات ئاسماننىڭكى ئۈستىدىكى بىر نېمە، ئۇ دەرەخ. مانا سىدرە دەيدۇ بىر دەرەخ. مۇنتاھا دېگەن يېتىدىغان ئالەمنىڭكى، مۇشۇ كائىناتنىڭكى چېكى. ئەڭ يۇقىرى چېكىنىڭكى ئاشۇ يەردە بىر دەرەخ بار، سىدرە دەيدىغان. شۇ يەرگىچۇ نېمە قىلدى مېنى؟ ئۇنىڭ ئۈستىدە ئاندىن كېيىن ئەرش ئەلا ئۇنى بولدى. ئاشۇ يەرگە كۆتۈرۈلدۈم. شۇنداقلا قارىسام، بۇ سىدرەتۇل مۇنتاھانىڭكى ئاشۇ نېمىلىرى، مانا مېۋىلىرى، بۇ دەرەخ بولغاندىن كېيىن ئۇنىڭ بىر مېۋىسى بار. بۇ ھەجەر دېگەن جاينىڭكى ھېلىقى، ئاشۇ قىرال دەيدۇ، كىچىك كىچىك قاچىغا ئوخشايدىغان، ئاشۇنداق مېۋىسىگە ئوخشايدىكەن دەيدۇ. ھەجەر دەپ بىر رايون بار يەمەننىڭكى. ئاشۇ يەردە چىقىدىغان بىر قاچىسى باركەن، بۇ سۇ ئىچىپ نېمە قىلغان. قالال دېگەن قىللەتنىڭ كىچىك قاچا دېگەن گەپ. يەنى كىچىك كىچىك ھېلىقى بىزنىڭ ئىستىكان دەيمىزغۇ، كىچىك كىچىك قەھۋە ئىچىدىغان مۇنچىلىك. ئاشۇنداق قاچىغا ئوخشايدىكەن بۇنىڭ مېۋىسى دەيدۇ. ۋە ئۇنىڭكى سىدرەتۇل مۇنتاھانىڭكى يوپۇرمىقى پىلنىڭكى نېمىسىگە ئوخشايدىكەن؟ پىلنىڭكى مۇشۇ قۇلىقىغا ئوخشايدىكەن دەيدۇ ئۇنىڭكى يوپۇرماقلىرى. دېدى جىبرىل، ما سىدرەتۇل مۇنتاھا دېدى. ۋە شۇنداقلا قارىسام، تۆت دانە بىر ئېرىق باركەن دەيدۇ ئۇ يەردە. ئىككىسى باتىن ۋە ئىككىسى زاھىر. ئەمدى بۇ يەردە باتىن دېگەندىن، ئەمدى بۇ يەنە مەنىۋى تەرەپتىن بولۇشى مۇمكىن. يەنە بىرى زاھىر دېگەن ئەمەلىيەتتە شۇنداق ئېقىۋاتقان ئىككى ئېرىقنى شۇ يەردىن سىدرەتۇل مۇنتاھادىن چىقىۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. دېدىم مەن، نېمە بۇ ما ئىككىسى يا جىبرىئىل دېسەم، دېدى، ئەمما باتىن، يەنى باتىن ئىككى ئېرىق، ئۇ جەننەتتىكى ئىككى دانە ئېرىقتۇر. ئەمما زاھىر نىل بىلەن پۇراتتۇر. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، شۇ نىل بىلەن پۇراتنىڭكى ئاشۇ كېلىدىغان جاينىڭكى ئۆزى، ئۇنىڭكى ئەشىسى، يىلتىزى نەدە ئىكەن؟ سىدرەتۇل مۇنتاھادا ئىكەن. دېگەن نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھەدىسنىڭ زاھىرى مۇشتاقچۇ بولىدۇ. ئەمدى دۇنيادىكى پۈتۈن مەۋجۇداتنىڭكى ئۆزى، مەن ئىنسان بولسۇن، قانداق نەرسە بولسۇن، بۇنىڭغا مانا لازىمەتلىك بولغان نەرسىنىڭكى ھەممىسى ئاللا تائالا يارىتىپ، بۇنى بۇ يەردە بەكىتىپ، بەلكىم ئاشۇ يەردە ئەكىرىپ مۇشتاق قىلغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە پۇرات بىلەن بۇ يەردە نىلنىڭكى دەرياسىنىڭكى ئۆزىنى بۇنداق قىلىشى، چۈنكى بۇ ئىككى ئورۇن ئالاھىدە مۇھىم ئورۇن. يەر شارىغا نىسبەتەن. ئانداق بولغاندىكىن شۇ يەردە ئاشتاق دېگەن بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن كۆتۈرۈلدى مەن ئۈچۈن بەيتۇل مەمۇرنى. بەيتۇل مەمۇر دەيدىغان بىر ئۆي بار. يەنى سىدرەتۇل مۇنتاھانىڭ ئۈستىدە ئىكەن. بىر ئۆيكى ئۇ ئىمارەتلەرنى ئاۋاتلاندۇرۇلغان. يەنى پەرىشتە داۋاملىق مىنۇت سېكۇنتنىڭ ئىچىدە مەن مۇشۇنداق ئايلىنىپ ئىبادەت قىلىپ تۇرىدىغان بۇ بەيتۇل مەمۇر. بۇ بەيتۇل مەمۇرنىڭ ئۆزى كەبىنىڭ تال دەل ئوتتۇرىسىدا ئەمدى. ئاشۇ ئوخشاش كېلىدۇ. ئۇنىڭكى نېمىسى، كەبە شۇ. مەن شۇ ئۆيگە، شۇ ئۆينى كۆتۈرۈپتۇ. ئاندىن كېيىن كەلدىم مەن، كەلتۈردۈم مەن دەيدۇ. بىر قاچىنى. ھاراقتىن بولغان ۋە سۈتتىن بولغان يەنە بىر قاچىنى كەلتۈردۈم. ۋە ھەسەلدىن بولغان بىر قاچىنى، ئۈچ دانە قاچا كەلتۈرۈپتۇ، ئەكىپتۇ يەنى. بەس ئالدىم مەن، سۈتنى ئالدىم. سۈت قاچىنى ئېپتۇ ئەمدى. قانى ئىچسەڭ مەيلى دەپ ئۈچ خىل نەرسە ئەكىپتىكەن. سۈتنى ئالدىم دەيدۇ. دېدى ئاندىن جىبرىل، بۇ سۈتنى ئالغانلىقىڭىز بىر پىترەت. كى سەن شۇ پىترەتنىڭكى ۋە سېنىڭ ئۈممىتىڭ پىترەت ئۈستىدە بولغان پىترەت بۇ. يەنى سۈتنى ئېلىپ ناھايىتى ئوبدان قىلدى. دېدى. ئاندىن كېيىن ماڭا نامازنى 50 ۋاق، بىر كېچە كۈندۈزدە مانا 50 قېتىم ناماز ئوقۇيدىغانغا پەرزچۇ قىلىندى. پەرز قىلغاندىكىن مانا، ما رىۋايەت مۇشۇ. مانا ئۇنىڭدىن كېيىن شۇ يەرگە چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن سىدرەتۇل مۇنتاھا، مانا ھېلىقى يەرنى كۆرىدۇ، ئۇنىڭدىن كېيىن دوزاخ، ئۇنىڭدىن كېيىن جەننەت، باشقا رىۋايەتلەردە بار. ھەممە يەرنى كۆرسىتىپ ئاشۇ يەردە نېمە قىلىدۇ. مانا ئاللا تائالانىڭكى، مانا دەرگاھىغا گەپ قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئەمىر ھازىر قىلىدۇ، يەنى نامازنى پەرز قىلدىم دەپ. مانا ئاشۇ يەردە جىق مۆجىزە، جىق نەرسىلەرنى ئۇ يەردە شۇ كۆرىدىغان گەپ. شۇڭا 50 ۋاق ھەر كۈندە ئاللا تائالا ماڭا 50 قېتىم ناماز ئوقۇيدىغانغا پەرزچۇ قىلدى. شۇڭا قايتتىم دەيدۇ. ئەمدى بۇ يەردىن ئىشىم تۈگەپ. شۇڭا ئۆتتۈم مەن، مۇسا ئەلەيھىسسالام قېشىدىن ئۆتتۈم مەن، كەلگەن يەردىن. دېدى مۇسا، نېمىگە بۇيرۇلدۇڭ؟ يەنى ئاللا تائالا سېنى نېمىگە بۇيرۇدى؟ دېدى. دېگەندە مەن، دېدىم مەن، بۇيرۇلدۇم مەن، ھەر كۈنى 50 ۋاق ناماز ئوقۇشقا بۇيرۇلدۇم. دېسەم، دېدى مۇسا. جەزمەن سېنىڭكى ئۈممىتىڭ كۈچ يەتمەيدۇ، ھەر كۈنى 50 قېتىم ناماز ئوقۇشقا كۈچ يەتمەيدۇ. قىلىپ بولالمايدۇ. چۈنكى مەن قەسەم ئاللاغا جەزمەن تەجرىبە قىلىپ باقتىم. سېنىڭكى ئالدىڭدىكى ئىنسانلارنى مەن تەجرىبە قىلدىم. ۋە مۇئالىجە قىلدىم. مەن كۈچۈمنىڭ بېرىچە ھەرىكەت قىلدىم. كىمگە؟ بەنى ئىسرائىلغا ناھايىتى قاتتىق كۈچىدىم دەيدۇ. مۇئالىجە قىلدىم. ناھايىتى بەك، بۇنى داۋالايمەن ياكى نېمە قىلىمەن، تۈزەيمەن دەپ بەك گەپلەشتىم. بەك قاتتىق، يەنى مۇئالىجە دېگەن گەپ، ھەرىكەت مۇشۇنداق قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن سەن قايت سېنىڭ رەببىڭگە، سورا شۇ رەببىڭدىن، مەن بۇ 50 ۋاق نامازنىڭ ئۆزىنى يەڭگىللەشتۈرۈپ بەرسۇن سېنىڭ ئۈممىتىڭگە. ئۇ سېنىڭ ئۈممىتىڭ كۈچ يېتىپ بولالمايدۇ. بىر كېچە كۈندۈزدە 50 قېتىم ناماز ئوقۇش دېگەن ئۇ قىلىپ بولالمايدۇ، دېدى. دېگەندىكىن شۇنىڭ قايتتىم مەن دەيدۇ. مانا، قايتقاندىن كېيىن ئاندىن كېيىن قويۇلدى مەندىن. ئاللا تائالا قويدى 10. ۋاق نامازنى قويۇپتۇ. 40 ۋاق قېپتۇ. ئۇندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام قايتتىم دەيدۇ. مۇسا ئەلەيھىسسالام قايتسا، مۇسا ئەلەيھىسسالام يەنە يۇقىرىقى گەپنى ئوخشاش دېدى. ۋاي ماڭسام بار، يەنە قايتىپ يەڭگىللەشتۈرۈپ بەرسۇن دەپ. ھە ماقۇل دەپ يەنە ئىككىنچى قېتىم يەنە باردىم. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا يەنە 10نى قويدى. شۇ 30 قالدى. يەنە قايتتىم مۇسا ئەلەيھىسسالامغا. يەنە دېدىم مۇسا ئەلەيھىسسالام يۇقىرىقى گەپنىڭ ئوخشىشىنى دېدىكى، ۋاي سېنىڭ ئۈممىتىڭ 30 ۋاق رەقىمى ناماز ئۆزى ئوقۇپ بولالمايدۇ دېدى. ھە ماقۇل دەپ يەنە قايتتىم، ئۇنىڭدىن كېيىن يەنە 10نى چۈشۈرۈلدى دەيدۇ. 10نى چۈشۈردى ئاللا تائالا، چۈشۈرگەندىن كېيىن شۇنىڭ 20سى قالدى. ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامغا قېشىغا بارسام، يەنە مۇسا ئەلەيھىسسالام يۇقىرىقى گەپنى ئوخشاش دېدى. مەن تەجرىبە قىلىپ باقتىم، بەنى ئىسرائىلنى بۇ قىلىپ بولالمايدۇ، سېنىڭ ئۈممىتىڭ كۈچ يەتمەيدۇ، بۇ 20 ۋاق ناماز ماڭ، ئاللادىن سورا، يەڭگىللىتىپ بەرسۇن دېدى. ھە ماقۇل دەپ يەنە قايتتىم. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە قىلدى يەنە، بۇيرۇدى ماڭا ھەر كۈندە 10 ۋاق ناماز ئوقۇيدىغان بۇيرۇدى. يەنى 10نى چۈشۈرۈپ 20دىن 10 ۋاق دېدى. ئۇندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كەلسە، مۇسا ئەلەيھىسسالام يەنە يۇقىرى گەپنى دېدى. بۇ 10 ۋاق كۈندىمۇ 10 قېتىم ناماز ئوقۇش كۈچ يەتمەيدۇ دېدى. شۇڭا ھە ماقۇل دەپ يەنە قايتا يەنە باردىم. ئۇنى قايتىپ بارغاندىن كېيىن ھەر كېچە-كۈندۈزدە بەش ۋاق نامازغا ئوقۇشقا بۇيرۇلدۇم. ئەڭ ئاخىرىدا. مۇسا ئەلەيھىسسالام قېشىغا يەنە قايتىپ باردىم. مۇسا ئەلەيھىسسالام قېشىغا بارسام، مۇسا نېمە بۇيرۇلدى؟ دېدى. دېدىم مەن، بۇيرۇلدۇم مەن، ھەر كېچە، ھەر كۈندە بەش قېتىم ناماز ئوقۇيدىغانغا بۇيرۇلدۇم دېسەم، يەنە مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، سېنىڭكى ئۈممىتىڭ بىر كېچە-كۈندۈزدە ھەر بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇيدىغانغا كۈچ يەتمەيدۇ. ۋە جەزمەن مەن ئىنسانلارنى سەندىن بۇرۇن مەن تەجرىبە قىلىپ باقتىم. ۋە بەنى ئىسرائىلنى ئەڭ قاتتىق جەھەتتە مەن ئۇنى مەن ھەرىكەتلەندۈرۈپ، زادى ئوقۇمىساڭ بولمايدۇ دەپ ئۇنى ھەپىلەشتىم. ئانداق بولغاندا سەن رەببىڭگە قايت، بۇ رەببىڭدىن يەڭگىللىتىشنى، سېنىڭ ئۈممىتىڭگە يەڭگىللىتىشنى سورا، دېدى. دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سورىدىم مەن مېنىڭ رەببىمدىن، ھەتتاكى مەن سوراۋەردىم، ئەمدى، ئاشۇنداق دەپ. سورىدىم مەن مېنىڭ رەببىمدىن، ئەنە 50 بولدى، يەنە سورىدىم، سورىدىم، ھەتتاكى مەن ھايا قىلىپ قالدىم. مەن بۇنىڭدىكى بەش ۋاق نامازنى قىلىپ، يەنە تەخپىپ قىلىپ بەرسە، مەن ھايا قىلىمەن. ۋەلىكىن مەن بۇنىڭغا نېمە بولىمەن؟ رازى بولىمەن، بويسۇنىمەن ئەمدى، بولدى ئەمدى. دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ۋاقىتتاكى ئۆتۈۋىدىم ئەمدى، مۇسا ئەلەيھىسسالام قېشىدا ئۆتۈۋىدىم. كىچىدى بىر كۇچىغىچە. ئەمزەيتە پەرىزەتى. مېنى يۈرگۈزسەم مېنىڭ پەرزىمنى ۋە يەڭگىللەتتىم مەن، مېنىڭكى بەندىلىرىمدىن نېمە قىلدىم؟ يەڭگىللەتتىم. ياكى ئەمزەيتۇ فەرىزەتى. يەنى بىر كىچىككىچە ئىكەن، ئاللا تائالانىڭ ئاۋازى ئىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە مەن يۈرگۈزدۈم مەن مېنىڭ پەرز ئىبادىتىمنى، يەنى مەن سەن پەرز قىلغان نامازنىڭ ئۆزىنى مەن يۈرگۈزدۈم، مەن بۇنىڭدىكى رەسمىي ئەمەلىيلەشتۈردۈم. 50 ۋاق ناماز ئوقۇيدىغانغا ۋە سېنىڭكى، مېنىڭكى بەندىلىرىمدىن 50نى مانا 45نى چۈشۈرۈپ، مانا بەش ۋاق ناماز ئوقۇغانغا يەڭگىللەشتۈردۈم، دەپ بىر كىچىككىچە ئادەم بىر ئاسمان تەرەپتىن، يەنى بىر يەردىن مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا دېمەك، بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن نامازنىڭكى مانا پەرز بولۇشى، قالغان ئىبادەتلەر ۋەھىي ئارقىلىق پەرز بولغان بولسا، بۇ نامازنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاسمانغا، ئۆزىنىڭ دەرگاھىغا چىقىپ، شۇ يەردە نېمە قىلغان، ئۇنى پەرز قىلغان. دېمەك، ئىسلام دىنىمىزدا مانا قالغان ئىبادەتلەردىنمۇ، مانا قالغانلىرى مۇھىم. ئەڭ مۇھىم بولغان نېمە ئىكەن؟ ناماز ئىكەن. ناماز ئالدىغا ئۆتىدىغان ئىبادەتچۇ يوق. يەنە سابىت بەنانى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى ئەمدى. يەنى مۇشۇ توغرىدىكى ھەدىس ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەلتۈردۈم مەن بۇراقنى. يەنى يۇقىرىقى ئايەتكە، ئايەتتە يوق مانىڭدا. يۇقىرىقى ئوخشايدىكەن. ئاشۇ يەرگە كەلگەندىن كېيىن بۇراقنى، ھايۋاننى كەلتۈردۈم. بۇ ھايۋان، مەن نېمىكەن، بىر ھايۋاندۇركى، بۇ ئاپئاق، ئۇزۇن، ئېشەكتىن سەل چوڭراق، قېچىدىن سەل كىچىكرەككەن. ئاپئاق بىر ھايۋانكەن، سەل ئۇزۇنراق دەيدۇ. مانا يېتىدۇ بۇنىڭكى تۇۋىقى، ئۇنىڭكى كۆزىنىڭكى يېتىدىغان جايغا. بىر چامداپ تۇۋاقلاپ، بىر قەدەملەپ ماڭسا، كۆز يېتىدىغان يەرگە ماڭىدىكەن. يەنى ھەر 1 كىلومېتىردا بىر ماڭغان ۋاقتىمىزدا 1 كىلومېتىر دەسسەپ ماڭدى، 2 كىلومېتىر يىراقلىقتا. بەس ئۇنىڭ مىندىم دەيدۇ. ئاندىن كېيىن كەلدىم مەيدان دەيدۇ، بەيتۇل مۇقەددەس. مانا بەيتۇل مۇقەددەس كەلدى. ئانىدا ئۇتتۇلا، ئاشۇ يۇقىرىقى ئاسمانغا نېمە قىلغاندەك قىلىدۇ. شۇ بەيتۇل مۇقەددەس كەلدىم. مانا بۇ بەيتۇل مۇقەددەسكە ئوپئوچۇق. ئايەردە مەسچىد ئەقسا دەپ، مانا بەيتۇل مۇقەددەسنى بەيتۇل مۇقەددەس دەيدۇ، ھەم مەسجىد ئەقسا دەيدۇ. شۇڭا شۇنداق ئازغۇن، ھەدىسكە ئۇنىمايمىز دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، ئاشۇ سۈرە ئىسرادىكى مەسجىدىل ئەقسانىڭ ئۆزىدە كەبىنىڭ ئەتراپىدا بىر يىراقراق بىر مەسچىت بار دەپ، مۇشۇنداق تەپسىر قىلىدىكەن ئەمەسما؟ بۇ نەدىن كېلىپ قالدى بۇ گەپ؟ شۇڭا بىلەن چىگدىم مەن دەيدۇ بۇ ھېلىقى بۇراقنى. بىر ھالقىغىكى ئۇنىڭغا پەيغەمبەرلەر ئۆزىنىڭكى ھايۋانلىرىنى مىنىدىغان ئۇلاقلىرىنى چىگىدىغان بىر يەرگە بىر ھالقا باركەن، مۇشۇ ئوخشاش. مەن ئۇ يەرگە مەنمۇ چىگدىم دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن كىردىم مەن مەسچىد ھارامغا. يەنى مەسچىد بەيتۇل مۇقەددەسكە. يەنى مەسچىد مۇقەددەسكە ئۇ يەرگە كىردىم. مۇقەددەس بۇ چاغدا. ناماز ئوقۇدۇم مەن بۇ مەسچىد مۇقەددەستە ئىككى رەكەت. ئاندىن كېيىن چىقتىم. چىققاندىن كېيىن ئۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن ماڭا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا بىر قاچىنى، ھاراقتىن ۋە سۈتتىن بولغان، بىر قاچىنى ئېلىپ كەلدى. بەس مەن ئۇنىڭ ئىچىدىن سۈتنى ئىختىيار قىلدىم. دېدى جىبرىئىل، اخترت الفطرة دەپتۇ ما ھەدىستە يەنە. سەن پىترەتنى سەن نېمە قىلدى؟ ئىختىيار. يەنى تەبىئىي ئاپتوماتىك ھالەتتە ئىسلام دىنى قوبۇل قىلغان بىر خىل، نېمىنى، خىسلەتنى سەن شۇنى نېمە قىلدىڭ، ئۇنى، ئىختىيار قىلدىڭ، دېدى. ئاندىن كېيىن مېنى ئاندىن كېيىن جىبرىئىل ئاسمانغا ئۆرلەتتى. دەپ ئاندىن كېيىن ما ھەدىستە، ما بۇ سابىت بەنانى ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايىتىدە يۇقىرىقى ھەدىسنىڭكى مەنىسىنىڭكى ئوخشىشىنى شۇ قىلدى. بىرىنچى قات ئاسمان، ئىككىنچى قات ھەممىسى مۇشۇنداق دېدى. ئاندىن كېيىن دەپ مانىدا ئوخشىمايدىغان تەرىپى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداقلا قالسا مەن ئادەم ئەلەيھىسسالام بىلەن بىرىنچى قات ئاسماندا دېگەن گەپ. مېنى نېمە قىلدى؟ پەرەھھەبەنى. مېنى تەبرىكلىدى. خوش كەلسىز دەپ قارشى ئالدى ۋە مەن ئۈچۈن ياخشى بىر دۇئا قىلدى. ۋە دېدى ئادەم، دېدى پەيغەمبەر ئۈچىنچى قات ئاسمان كەلگەن ۋاقتىمىزدا، بەس مەن يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىكەنمەن دەيدۇ. شۇنداقلا قالسام يۈسۈپ ئەلەيھىسسالام جەزمەن بېرىلىپتۇ، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا گۈزەللىكنىڭكى يېرىمىنى بېرىلىپتۇ. يەنى دۇنيادىكى گۈزەللىك بولغان بولسا، شۇ گۈزەللىكنىڭ يېرىمى ئىنسانغا نىسبەتەن شۇ نېمىدىكەن؟ يۈسۈپ ئەلەيھىسسالامدىكەن. شۇڭا ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام مېنى قارشى ئالدى، ئۇ مەن ئۈچۈن ياخشى دۇئا قىلدى. ۋە زىكىر قىلمىدى، ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالام يىغلىغانلىقىنى نېمە قىلمىدى؟ رىۋايەت قىلماپتۇ ما ھەدىستە. ھا، باشتا بار. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتىنچى قات ئاسماندا. بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام بار. شۇنداقلا قارىسام، مەن ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەنكەن يۆلەپ، تۇرۇپتۇ، ئۆزىنىڭكى دۈمبىسىنى بەيتۇل مەمۇرغا دۈمبىسىنى يۆلەپ تۇرۇپتۇ. شۇنداقلا قارىسام، مانا ئۇ بەيتۇل مەمۇر كىرىدىكەن، بەيتۇل مەمۇرغا ھەر كۈنى 70,000 پەرىشتە. تاۋاپ قىلىمىز دەپ ھەر كۈنى 70,000 پەرىشتە كىرىدىكەنكى، مېنى يانمايدىكەن، بۇ پەرىشتە شۇ بەيتۇل مەمۇرغا يانمايدىكەن. يەنى 70,000 پەرىشتە كىرگەندىكىن، شۇ كىرگەننىڭ بېشى، مانا ئاشۇ ھېلىقى بېشى كىردى يا، كىرگەندىكىن چىقتى. چىقىپ يەنە بىر قېتىم بىر كۈننىڭ ئىچىدە بېشى يا كېلىپ بولالمايدىكەن. شۇنداق جىقكەن دەيدۇ بۇ پەرىشتە. ئاندىن كېيىن ئېلىپ ماڭدى مېنى سىدرەتۇل مۇنتاھاغا ئاپاردى دەيدۇ. شۇنداقلا قارىسام ئۇنىڭكى يوپۇرمىقى پىلنىڭكى قۇلىقىغا ئوخشايدىكەن دەيدۇ، يوپۇرماق. ۋە ئۇنىڭكى مېۋىسى قىلال. يەنى قۇللەت كىچىك بىر قاچا بار. ھە، شۇنىڭغا ئوخشايدىغان، بىر مېۋىدەك، شۇنىڭغا ئوخشايدىكەن دەيدۇ. ئەمدى پەس ئۇ ۋاقىتتاكى شۇ سىدرەتۇل مۇنتاھانى ئاللانىڭكى ئەمرىدىن يەپ بارغان نەرسە يەپ يېدى. يەنى ئاللانىڭ بۇيرۇقىغا قارىساق شۇ دەرەخنىڭكى ئۆزىنى شۇنداق يەپ نېمە قىپتۇ، غەششە زاھىر شۇ. ئۆزگىرىپ كەتتى ئۇ، سىدرەتۇل مۇنتاھانىڭكى شەكلى ئۆزگىرىپ كېتىپتۇ. پەس يوق ھېچقانداق بىر كىشىدىن، ئاللا تائالانىڭكى مەخلۇقاتلارنىڭكى ئىچىدىن بولغان ھېچقانداق بىر نەرسە يوقكى، قادىر بولىدۇ شۇكى، ئۇنى، ئۇنىڭكى گۈزەللىكىدىن سۈپەتلەشكە ھېچ ئادەم كۈچى يەتمەيدۇ دەيدۇ سىدرەتۇل مۇنتاھانى. ئاللا ياراتقان مەخلۇقاتنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر ئادەم مانداقكەن، ئانداق دەپ كۈچى يەتمەيدىغان دەرىجىدە شۇنداق گۈزەلكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭا ۋەھىي قىلىندى، ئانداق بىر نېمە ۋەھىي قىلىندى. شۇنىڭ بىلەن ماڭا ئاللا تائالا ھەر كېچە-كۈندۈزدە 50 ۋاق ناماز پەرز قىلىندى. بەس چۈشتۈم مەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا چۈشتۈم، چۈشسەم دېدى مۇسا، سېنىڭ رەببىڭ سېنىڭ ئۈممىتىڭگە نېمە پەرز قىلدى؟ دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ھەر كېچە-كۈندۈزدە 50 ۋاق ناماز ئوقۇيدىغانغا پەرز قىلدى دېسەم، دېدى مۇسا، قايت سېنىڭ رەببىڭگە، سورا رەببىڭدىن يەڭگىللىتىشنى سورا. چۈنكى سېنىڭكى ئۈممىتىڭ بۇ 50، بىر كېچە-كۈندۈزدە بۇ 50 ۋاق ناماز ئوقۇيدىغان كۈچ يەتمەيدۇ. ئوقۇپ بولالمايدۇ دېدى. ئەمدى ئەگەر مۇشۇ 50 ۋاق ناماز ئوقۇغاننى پەرز قىلمىسا قانداق قىلىدۇ؟ ھازىر مەن مۇشۇنداق شەكىلدە بىر كېچە كۈندۈز بەش ۋاق نامازنى ئوقۇغىلى ئۇنىمايۋاتقان ئادەمنى تۇرسا، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ. مەن جەزمەن سىناپ باقتىم بەنى ئىسرائىلنى ۋە ئۇنى مەنچۇ يەنە سىنىدىم. ئىككىنچى مەنىسى بىر. دېدى مۇسا. دېدى پەيغەمبەر ئۇندىن كېيىن، قايتتىم مېنىڭ رەببىمگە، دېدىم، يا رەب، مېنىڭ ئۈممىتىمنى يەڭگىللەشتۈرسەڭ، دېدىم. دېگەندىن كېيىن ئاللا تائالا مەندىن بەش ۋاق ناماز، مانا ئانىڭدا 10تى، مانا بەشتىن، بەشتىن چۈشۈردى ئەمدى. بەشتىن چۈشۈردى. شۇڭا مۇسا ئەلەيھىسسالام قايتتىم دەيدۇ، قايت دېدىم. مەندىن بەش ۋاق نامازنى چۈشۈردى ئاللا رەببىم دېسەم، دېدى مۇسا، جەزمەن سېنىڭكى ئۈممىتىڭ بۇ نامازغىمۇ يەنە 45 قېلىپ قالدى. بۇنىڭ كۈچى يەتمەيدۇ. قايت سېنىڭ رەببىڭگە، رەببىڭدىن سوراشنى، يەڭگىللىشىشنى تەلەپ قىلدى. دېدى پەيغەمبەر، مەن ھەمىشە بولدۇم، مەن قايتىمەن، مېنىڭ رەببىم بىلەن مۇسانىڭكى ئارىلىقىدا، ھەتتاكى دېدى، ئەڭ ئاخىرىدا، بارىمەن، كېلىمەن. ئەمدى بەشتىن، بەشتىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سەككىز قېتىم بولىدۇ ئەمدى. سەككىز كەل بەش، 45. يەنى ئاندىن ئاندىكى سەككىز قېتىم بېرىپ كېلىش بولىدىكەن. سەككىز قېتىمدا ئاندىن 45نى چۈشۈرىدىكەن، ئاندىن بەش قېلىپ قالغان گەپ. ئاندىن كېيىن ھەتتاكى دېدى ئاللا تائالا، يا مۇھەممەد، جەزمەن بۇ 50 ۋاق ناماز بەش ۋاق نامازدۇر ھەر كېچە كۈندۈزدە. ھەر كېچە كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇدى دېگەن گەپ، 50 ۋاق ئوقۇدى دېگەن گەپ، بىرسى 10غا قارىتا بولىدۇ. ھەر ناماز ئۈچۈن 10 نامازنىڭ ساۋابى ئوقۇغانلىق بولىدۇ. بەس بۇ 50 ۋاق بولىدۇ. يەنى بەش ۋاق ئوقۇدى دېگەن گەپ، ئاش ئەسلىدىكى 50 ۋاق ناماز ئوقۇدى دېگەن گەپ بولىدۇ. بىر ئادەم ئىكەن، شۇڭا مەقسەت قىلسا، ئۇ ئادەم بىر گۈزەل بىر ئىشنى مەقسەت قىپتۇ. گۈزەل ئىش قىلىمەن دەپ، لېكىن ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلالماپتۇ. كۆڭلىدە مەن رەسمىي ئوبدان ئىش قىلىمەن دەپتۇ. ئۇنداق بولسا بۇ ئادەمگە مانا بىر ياخشى ئىش قىلدى دەپ يېزىلىدۇ. ساۋاب ئىش قىلدى دەپ. ئەگەر ئۇنىڭغا ئەمەل قىلىنسا، يەنى كۆڭلى كۆچۈرۈپ ياخشى ئىش قىلسام بولدى، مەسىلەن، ياردەم قىلسام بولدى، ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دەپتۇ، لېكىن قىلالماپتۇ. ئاشۇنداق قىلالمىسا ئۇنىڭ مۇشۇنداق بىر ساۋاب. ئەگەر قىلىپ قالسا، ئەمەلىيلەشتۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە مانا 10 ساۋاب يېزىلىدۇ. مانا مۇشۇ يەردىن كەلگەن، بىر ئەمەلگە 10 ساۋاب بېرىدىكەن مۇشۇ يەردىن كەلگەن. يەنى بىر ۋاق ناماز ئوقۇدۇق، 10 ۋاق ناماز ئوقۇدى دەپ ساۋاب بېرىدۇ. بۇ يەردىن كەلگەن. يەنى نامازدىن كەلگەن بۇ ئەمەلنىڭ زىيادە بولۇشىنىڭ ساۋابى. ۋە بىر ئادەمكى مەقسەت قىلسا، ئۇ ئادەم نىيەت قىلسا يامان ئىشنى. يەنى بىر يامان ئىش قىلىۋاتاي دەپ نىيەت قىلغان بولسا، بەس ئۇ ئادەم ئۇنى قىلماپتۇ. بۇ ھارامكەن، بۇ گۇناھكەن دەپ. يېزىلمايدۇ، ئۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسە يېزىلمايدۇ. كۆڭلى كۆچۈرگەن، ئەمەللا قىلمىسا، ئەمەلىي ھەرىكەت قىلمىسا يېزىلمايدۇ. ئەگەر ئەمەل قىلىپ قالسا، ئەمەلىيلەشتۈرسە، ئۇ ئادەم شۇ كۆڭلى كۆچۈرگەن ئىشنى ئەمەلىيلەشتۈرۈپتۇ. يېزىلىدۇ، ئۇ ئادەمگە بىر يامان ئىش قىلدى دەپ يېزىلىدۇ. ئاللا مۇنداق مۇكاپاتلىمىسۇن ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بەس چۈشتۈم، ھەتتاكى يەتتىم مەن مۇسا ئەلەيھىسسالامغا يەتتىم. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دېگەن گەپنىڭ ئۆزىنى ھەممىنى ئاللا تائالا مۇشۇ، مانا ئاشۇ گەپنىڭ ھەممىسى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. دېگەندىكىن مۇشۇ گەپنى خەۋەر بەردىم. دېسەم يەنە مۇسا ئەلەيھىسسالام دېدى، ياق، سېنىڭ رەببىڭگە قايت. سورا يەڭگىللەشتۈرۈش ئۈچۈن. يەڭگىللەشتۈرۈپ بەرسۇن دەپتۇ، بەش بولغاندىكىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بەس دېدىم مەن، جەزمەن مەن مۇراجىئەت قىلدىم مېنىڭ رەببىمگە. قايتا-قايتا مۇراجىئەت قىلدىم، مېنى 50تىن 45نى چۈشۈرۈۋەتتى. مەن ھەتتاكى ھايا قىلىپ قالدىم مۇنداق يەنە مۇراجىئەت قىلىشتىن. مەن بارمايمەن، بولدى، دېدى، دەيدۇ. چۈنكى تارىختىن بۇيان پەيغەمبەرلەرنىڭكى ئۈممىتىنىڭكى ئىچىدە ئەڭ بەك جاپا سالغان ئۈممەت، يەنى مىللەت كىم؟ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى بولغان يەھۇدىيلار. ئاجايىپ جاپا سالغان. قىلمىغان ھاقارەت، كەمسىتىش، ئاشۇنداق، مانا قۇرئانى كەرىمدىمۇ بار. شۇنداق دەيدۇ. بىردەم ئاللانى كۆرسەت دەيدۇ. بىردەم ئۇرۇش قىلىڭ دېسە، ياق، بىز تۇرۇپ تۇرۇپ سەن بېرىپ خۇدا بىلەن ئىككىڭ ئۇرۇشۇپ كەل دەيدۇ. دېگەنلىدەك، ۋە بىزگە بىر موزا قىلىپ بەر دەيدۇ. دېگەنلىدەك، ئاشۇنداق بىزگە بىر رەببىڭ بىزگە يېمەك چۈشۈرسۇن، يېمەك يەپ، پەقەت ئىبادەت قىل دەپ مۇشۇنداق ئاۋارە قىلىپ، مانا ئاشۇ كىچىككىنە بىر 70 كۈن يوقاپ كەتكەن ئىشنى نەچچىسى ئاشۇ موزايغا ئىبادەت قىلىپ مۇشرىك بولۇپ ئاشۇنداق بولۇپ كەتكەن. ناھايىتى جاپاسىنى تارتقان. شۇنى دەۋاتىدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلدى. بۇ ئىبن شىھاب ئەنەستىن رىۋايەت قىلىدۇ. بۇ بىر، يەنە بىر رىۋايەت. دېدى ئەنەس. بىرتى ئەبۇ زەر ھەدىس بايان قىلىپ بەردى. شۇنىڭغا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. دەيدۇ. پۇرىجە ئەننى، ما رىۋايىتى مۇنداقكەن. ئېچىلدى مەندىن مېنىڭ ئۆيۈمنىڭكى تۇرۇسى. يەنى تۇرۇس ئۆگزى مۇنداق ئېچىلىپتۇ. مېنىڭ ئۆيۈمنىڭ دەيدۇ ئەمدى بۇ يەردە. ئانىدا، كەبىنىڭ ئەتراپى ھەتىم دېدى، رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە. مانا مېنىڭ ئۆيۈم دەيدۇ ئەمدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى شۇ ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە زادى. ۋاھالۇكى مەن مەككىدە ئىدىم دەيدۇ، مەككىدە. بۇنىڭغا ئاساسەن شۇڭا مىراجنىڭكى ئۆزىنى، ئىسرانىڭكى مەككىدە بولدى، ھىجرەتتىن بۇرۇن دەيمىز. بەس چۈشتى جىبرىئىل ئەلەيھىسسالام، ئەمدى تۇرسا شۇنداق ئېچىلىپ، مېنىڭ كۆكسۈمنى يادى دەيدۇ. ئاندىكى يۇدى ئۇ كۆكسۈمنىڭكى ئۆزىنى زەمزەم سۈيى بىلەن. ئاندىن كېيىن كەلتۈردى جىبرىئىل داسنى، ئالتۇندىن بولغان بىر داسنىكى ئۇ توشقۇزۇلغۇچىدى ئۇ داس ھېكمەتكە ۋە ئىمانغا. ھېكمەت ۋە ئىمان بىلەن توشقۇزۇلغان بىر داسنى، ئالتۇندىن بولغان بىر داسنى ئۈچۈن ئەكەلدى. بەس ئاندىن كېيىن قۇجدى، بۇنى مېنىڭ كۆكسۈمگە قۇجۇپتۇ. ما رىۋايەتتە مېنىڭ يۈرىكىمنى چىقاردى. مانىدا قۇجدى. يەنى دېمەك، مۇشۇ ئىش بولغىنى راست. ئاندىن كېيىن مېنى قاتلىدى. يەنى يۈرىكىمنىڭ ئۆزىنى تىكىپ قاتلاپ، يەنى تەبەقە دەيدۇ، قات قىلىپ قويدى. ئاندىن كېيىن، تۇتتى جىبرىئىل مېنىڭ قولۇمنى، قولۇمنى تۇتۇپ، مانا قولۇمنى تۇتتى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆرلەتتى، جىبرىئىل مېنى ئاسمانغا ئۆرلەتتى. ما يەردە ئاسمانغا، يەنى بەيتۇل مۇقەددەس يوق مانىدا. ئۇ ۋاقىتتا كېلىۋىدىم بىرىنچى قات ئاسمانغا، دېدى جىبرىئىل، ئاسماننىڭكى مەسئۇلىغا، خازىن. ئاچ دەپتۇ. دېگەندىكىن، كىم بۇ دېگەندىكىن، دېدى جىبرىئىل، مەن جىبرىئىل، يەنى جىبرىئىل دەپتۇ. دېگەندىكىن، سەن بىلەن بىر ئادەم بارمۇ دېگەن ۋاقتىمىزدا، دېدى جىبرىئىل، ھەئە، مەن بىلەن مۇھەممەد بار، دېدى. دېگەندىكىن، ئۇ ئادەم خازىن دېدىكىن، ئۇرسىلە ئىلەيھى، ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىپتىمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى، ھېلىقى جىبرىئىل، ھەئە، دېدى. ئۇ ۋاقىتتاكى مانا بۇ بىرىنچى قات ئاسماننى ئېچىۋىدى، بىز ئۆرلىدۇق بىرىنچى قات ئاسمانغا. شۇنداقلا قالساق بىر ئادەم باركەن، ئولتۇرغۇچىدا ئۇ بىر ئادەم باركەن، ئولتۇرۇپتۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئوڭ تەرىپىدە بىر مۇنچە قارا نەرسە باركەن دەيدۇ. قۇپقارا، ئۇششاق. ۋە ئۇ ئادەمنىڭكى سول تەرىپىدە يەنە قاپقارا بىر نەرسە باركەن دەيدۇ. قاچانكى قارىسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە قارىسا، كۈلىدۇ دەيدۇ. ئوڭ تەرىپىگە مۇنداق قاراپ كۈلىدۇ. قاچانكى سول تەرىپىگە قارىسا، ئۇ ئادەم مانا يىغلايدۇ. مۇنداق قاراپ يىغلاپ كۆزى. دېدى بۇ ئادەم، مەرھەبەن بىن نەبى سالىھ ۋە ئىبنى سالىھ. خوش مۇبارەك بولسۇن، ئوبدان كېپلا، ياخشى پەيغەمبەر ۋە ياخشى ئوغۇل. ئەمدى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى بولغاندىن كېيىن ئوغۇل دەيدۇ. دېدى مەن، جىبرىئىل، كىم بۇ؟ دېسەم، دېدى جىبرىئىل، بۇ ئادەم. مانا بۇ قارا، ئوڭ تەرىپىدىكى قارا نەرسە ۋە ئۇ ئادەمنىڭكى ئوڭ ۋە سول تەرىپىدىكى قارا نەرسە بولسا، ئۇ مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغۇللىرىنىڭ نەسلىدۇر. نەسلى. يەنى قىيامەتكە بولغان نەسلىنىڭ ھەممىسى كۆرۈپ تۇرىدىكەن شۇ. ئەمدى ئەھلى يەمىن، ئوڭ تەرەپتىكى كىشىلەر كەلسەك، ئۇلاردىن ئۇ جەننەتكە كىرىدىغان كىشىلەر. مانا سول تەرىپىدىكى قارا نەرسە كەلسەك، ئۇ دوزاخنىڭ ئەھلى. شۇڭا جەننەت تەرەپكە قاراپ ئۇنى كۈلىدىكەن. ما تەرەپكە قاراپ ئۇ ھەممىسى ئادەم ئەلەيھىسسالام بالا يا كاپىر بولسىمۇ، ئۇما شۇ پۇشت بولغاندىن كېيىن دوزاخقا كىرىپ، بۇنى قىلىدىكەن، بۇنى قاراپ يىغلايدىكەن. پەس قاچانكى قارىسا، ئادەم ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە قارىسا كۈلىدۇ، قاچانكى سول تەرىپىگە قارىسا، ئۇ چاغدا يىغلايدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ ئىشنى كۆردۈم. ھەتتاكى ئۆرلەتتى مېنى، جىبرىئىل مېنى ئىككىنچى قات ئاسمانغا. شۇ چاغنىڭ ئۆزىدە دېدى، جىبرىئىل ئۆزىنىڭكى شۇ ئىككىنچى قات ئاسماننىڭ مەسئۇلىغا ئاچ دېدى. ئۇ ئادەم ئۈچۈن، يەنى، دېدى شاندىكى شۇ جىبرىئىلغا ئۇ ئىككىنچى قات ئاسماننىڭ خازىنى. ئەۋۋالقى ھېلىسىگە ئوخشاش ئىدى. كىمسەن؟ جىبرىئىل. سەن بىلەن كىم بار؟ مۇھەممەد. ھە، مۇھەممەد بولغان بولسا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپتۇم دەپ، مېنىڭ يۇقىرىقى ھېلىسىگە ئەينى ئوخشايدۇ مانا ھېلىسىمۇ. مۇشۇ يەرگە كىشىلەر ئوخشىمايدىغان يېرى بار. يەنى ئايەتتە ھېلىقى ئادەم ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ھېلىقى، ئوڭ تەرەپ، سول تەرەپ، باشقا رىۋايەتتە يوق، مانىدا بار. ئەمدى دېدى ئەنەس، ما يەنە بىر رىۋايەت بار. زىكىر قىلىندى شۇندىكى جەزمەن، مەن تاپتى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاسماندا ئادەمنى. ئادەم ئەلەيھىسسالام بىر ئاسمانلاردا دەيدۇ ئەمدى. ئاسمانلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئادەمنى، ئىدرىسنى، مۇسانى، ئىسانى، ئىبراھىمنى مەن تاپتى. ھەممىسى بىرىنچى قات ئاسمان، يۇقىرى قاتقا ئاسمانلاردا باركەن دەيدۇ. ۋەلەم يەسبۇت كەيپە مەنازىلىھىم. ئەمما ما رىۋايەتتە ئۇلارنىڭكى تۇرىدىغان جايى قانداق، ما رىۋايەتتە يوق، سابىت بولمىدى دەيدۇ. لېكىن مانا زىكىر قىلدى جەزمەن، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر چۈشكەن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپتى ئادەم ئەلەيھىسسالامنى بىرىنچى قات ئاسماندا، ئىبراھىمنى ئالتىنچى قات. قالغان رىۋايەت يەتتىنچى قات دەيتتى. مانا ئالتىنچى قات ئاسمان تاپتىم دەپتۇ ئەمدى. دېدى ئىبن شىھاب. ئىبن شىھاب ناھايىتى كاتتا بىر مۇھەددىس، بىر ئالىم. ۋە خەۋەر بەردى ماڭا ئىبن ھەزم. شۇنداقلا جەزمەن ئىبن ئابباس ۋە ئەبا ھەببەتىل ئەنسارى. بىرتى بۇ ئىككىسى دەيتتى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن مېنى ئۆرلەتتى جىبرىئىل ئەلەيھىسسالام. ھەتتاكى مېنى ئاشكارا بولدۇم مەن بىر مۇستەۋى. يەنى مۇستاۋا، يەنى تۈپتۈز بىر جايغىكى مەن ئاڭلايمەن ئۇنىڭدا قەلەمنىڭكى ئاۋازىنى. قەلەمنىڭكى سەرپ ئىشلەتكەن شىر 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 قىلغان بىر ئاۋازنى ئاڭلايدىغان بىر يەرگە مېنى شۇ يەرگە نېمە قىلدى؟ ئاپاردى. شۇ يەرگە قارىسام، تۈپتۈزلەن بىر يەركەن. شۇ يەر ئاشكارا بولۇپ قارىسام، قەلەمنىڭ ئاۋازىنى ئاڭلىدىم دەيدۇ. دېدى ھەز ۋە ئەنەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما رىۋايەت شۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ماڭا، مېنىڭ ئۈممىتىمگە 50 ۋاق نامازنى پەرز قىلدى. بەس قايتتىم مەن بۇ 50 ناماز بىلەن بىللە، مېنى ئاللا پەرز قىلدى. ھەتتاكى ئۆتتۈم مۇسا ئەلەيھىسسالام قېشىغا. دېدى مۇسا، ئاللا تائالا ساڭا نېمىنى پەرز قىلدى سېنىڭ ئۈممىتىڭگە؟ دېدى. دېدىم مەن، 50 ۋاق ناماز پەرز قىلدى دېسەم، دېدى مۇسا، قايت سېنىڭ رەببىڭگە. چۈنكى سېنىڭ ئۈممىتىڭ بۇنى تاقەت قىلالمايدۇ، دېدى. دېگەندىن كېيىن، ئاما قىل دەپ ئاللا تائالاغا مەن مۇراجىئەت قىلدىم. شۇڭا ئاللا تائالا شۇ 50 ۋاق نامازنىڭكى يېرىمىنى قويدى. يېرىمىنى قويۇپتۇ مانا، يېرىم. يەنى بىراقلا يېرىمنى قويۇۋەتتى، 25نى قويۇۋەتتى دېگەن گەپ. شۇڭا مۇراجىئەت قىلدى، قايتتىم مەن مۇساغا، دېدىم مەن، قويدى ئاللا تائالا شۇ 50 ۋاق ناماز يېرىمىنى قويۇۋەتتى، دېدىم. دېسەم، دېدى مۇسا، قايت سېنىڭ رەببىڭغا، چۈنكى سېنىڭكى ئۈممىتىڭ مانا كۈچ يەتمەيدۇ، دېدى. 50 ۋاق ناماز، 25 ۋاق ناماز ئوقۇشقا كۈچ يەتمەيدۇ دېگەندىن كېيىن قايتتىم مەن دەيدۇ. ئۇندىن كېيىن مۇراجىئەت قىلدىم ئاللاغا، ئاللا ئاشۇ 25نىڭ يېرىمىنى قويۇۋېتىپتۇ. يەنە قايتتىم مۇساغا، قايتسام مۇسا دېدىكى، سېنىڭ رەببىڭگە قايت، چۈنكى سېنىڭ ئۈممىتىڭمۇ 12 نامازنى ئوقۇپ بولالمايدۇ، دېدى. ھە، ماقۇل دەپ مەن مۇراجىئەت قىلدىم. مۇراجىئەت قىلسام، پەس دېدى ئۇ، ئاللا پەرز قىلغان ناماز ئۇ بەشتۇر. بەش ناماز دېگەن گەپ 50 ۋاق دېگەن ناماز بولىدۇ. يەنى بەشنى ئوقۇغان بولسا 50 ۋاق ناماز بولىدۇ. ئۆزگەرمەيدۇ ئەمدى مېنىڭ دەرگاھىم سۆز. بۇ 50تىن باشقا ئۆزگەرمەيدۇ، دېدى. مانا 50، بەشنى ئوقۇدى، 50. ئەسلىدە 50تە، 50نى ئوقۇغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن كېيىن سۆز ئەمدى بۇنى ئۆزگەرمەيدۇ. 50تە قالىدۇ، دېدى. شۇڭا مۇسا ئەلەيھىسسالامغا قايتتىم دەيدۇ. مۇسا ئەلەيھىسسالامغا قايتسام، دېدى مۇسا، قايت يەنە سېنىڭ رەببىڭگە دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، ھايا قىلىپ قالدىم، مېنىڭ رەببىمنى ھايا قىلدىم. يەنە نېمە دەيمەن دەپ. ئاندىن كېيىن ئېلىپ ماڭدى مېنى دەيدۇ جىبرىئىل. ھەتتاكى يەتكۈزدى مېنى جىبرىئىل سىدرەتۇل مۇنتاھاغا. ئاپاردى. ۋە يېپىپ ئالدى، سىدرەتۇل مۇنتاھانى يېپىپتۇ بىر مىنچە رەڭگى، بىلمەيمەن ئۇ رەڭنى. بۇ رەڭ بىر مىنچە رەڭ ناھايىتى جىقكەن دەيدۇ. بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن بىلمەيمەن دەيدۇ. ئەمدى ھازىرقى مۇشۇ كائىناتتىكى، ئاسماندىكى جىسىملاردىكى بولغان ئاشۇ ھېلىقى رەڭگە قاراپ باققىلى. مۇشۇ تېلېسكوپ، ھازىر بىز قىلالمىغاندىكىن كاغان قىلىۋاتىدىغۇ. تېلېسكوپ ئارقىلىق تارتىۋاتقان بىر ئاسماننىڭكى بىر نېمىلىرى بار، رەڭلىرى بار. بۇ رەڭلىرى ئاجايىپ ھەيران قالارلىق رەڭ. بۇ ئادەمنىڭ ئەقلى يەتمەيدىغان شەكىلدە رەڭنى تارتىۋاتىدۇ، بۇ چىقىرىۋاتىدۇ ھەم. يا ئۆزى كۆردىمۇ نېمە قىلىپ. شۇنداق بىر رەڭ، ھەيران قالغان. يەنى سىدرەتۇل مۇنتاھانىڭكى ئۆزىدە شۇنداق بىر رەڭ باركى، ئۇ رەڭنىڭكى قانداق ئىكەن ئۇقۇپ بولالمىغان دەرىجىدە رەڭ باركەن دەيدۇ. ئاندىن كېيىن جەننەتكە كىرگۈزۈپ ناھايىتى. ئاندىن كېيىن جەننەتكە كىرگۈزۈلدۈم. جەننەتكە كىرگۈزۈلسەم، شۇنداقلا جەننەتنىڭ ئىچىدە مەرۋايىتنىڭكى نېمىلىرى بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جانابىز، جۇنبۇز. يەنى مەرۋايىتتەك ئاشۇ ئۇششۇق-ئۇششاق ئاشۇنداق نەرسە باركەن، شۇنداقكەن دەيدۇ جەننەتنىڭ ئىچى. ئۇنىڭكى توپىسى ئىپاركەن دەيدۇ. جەننەتنىڭ توپىسى ئىپار. پۇر، پۇر، پۇر چىراغ مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدىكەن، مانا پۇراپچۇ تۇرىدىكەن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى ما رىۋايەتتە. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەيھ، ما بىر رىۋايەت. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپتۇ. دېدى ئابدۇللا، ئۇ ۋاقىتتاكى مانا ماڭغۇزۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىسرا. يەنى ئىسرا قىلىنىۋىدى بەيتۇل ھەرەم مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە. مانا يەتكۈزۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سىدرەتۇل مۇنتاھاغا. ما ئابدۇللا مەسئۇدنىڭ رىۋايىتى مۇشۇ ئىكەن. ئۇ سىدرەتۇل مۇنتاھا ئالتىنچى قات ئاسماندا ئىكەن دەپتۇ. ئەسلى قالغان رىۋايەتتە يەتتىنچى قات ئاسماننىڭ ئۈستىدە. مانا ئىلاھىيە يەنتەھى. مانا بۇ سىدرەتۇل مۇنتاھاغا يېتىدۇ، ئانداق بىر نېمەسىكى ئۆرلەيدۇ ئۇ نەرسىنى زېمىندىن. زېمىندىن ئۆرلەيدىغان نەرسىنىڭ ھەممىسى ئاشۇ سىدرەتۇل مۇنتاھاغا بارىدىكەن. پەس قەبز قىلىنىدۇ، ئۇ سىدرەتۇل مۇنتاھادىن ئېلىنىپ، زېمىندىن بارغان نەرسە سىدرەتۇل مۇنتاھاغا يېتىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن سىدرەتۇل مۇنتاھا ما زېمىنغا يېتىپ، مۇشتاق قىلىدىكەن. ۋە ئۇنىڭغا سىدرەتۇل مۇنتاھا يېتىدىكەن، ئانداق بىر نەرسىگە زېمىنغا نېمە قىلدى؟ مانا ئۇنىڭ ئۈستىدىن چۈشتى. ۋە ئۇنىڭدىن ئالدى. يەنى زېمىندىن، كائىناتتىن ئالغان نەرسىنىڭ ھەممىسى سىدرەتۇل مۇنتاھاغا بېرىپ، سىدرەتۇل مۇنتاھاغا يېتىپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىپ، باشقا نېمە بولسا يېڭىلىق، مۇشتاق قىلىدىكەن. يەنى ئايەردە باشقۇرىدىكەن سىدرەتۇل مۇنتاھادىن دېگەن. دېدى ئاللا تائالا، «إذ يغشى السدرة ما يغشى» دەپتۇ. سىدرەتۇل مۇنتاھانى يەپ بارغان نەرسە يەپ بارسەن، بىلەمسەن؟ يەنى شۇنداق ئىشنىڭ جىقلىقىدا، سىدرەتۇل مۇنتاھانى شۇ يەپ بارغان گەپ. ئۇ بۇيرۇقنىڭ جىقلىقىدا شۇنداق بولغان. ئاجايىپ بەك ھەيۋەتلىك، كۆركەملىك دېگەن گەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ بىر ئالتۇندىن بولغان بىر كۆرپە ئىكەن دەيدۇ ئەمدى. فراش من ذهب. ئالتۇندىن بولغان بىر كۆرپە ئىكەن، دېدى. دېدى ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇد، پەس بېرىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا، ئۈچنى. ئۈچ نەرسە بېرىلىپتۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بېرىلىپتۇ بەش ۋاق نامازنى، مانا مۇ ئۆزىنىڭ رىۋايىتىدە. يەنە بىرسى بېرىلىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈرە بەقەرىنىڭكى تۈگەنسى بولغان ئىككى سۈرە ئامەنە رەسۇلنى. ۋە ئۈچىنچىسى مەغپىرەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئانداق بىر، ئانداق مانا مەغپىرەت قىلدى ئانداق بىر كىشىگە ئاللاغا شېرىك كەلتۈرمەي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتى ھېچقانداق بىر شەيگە مانا نېمە ئۇ؟ مۇقامات. مۇقامات دېگەن گۇناھ كەبىرىدىن ھېچقانداق بىر نەرسىگە پەيغەمبەر ئاللاغا شېرىك كەلتۈرمىسە، بۇنى ئاللا نېمە قىلىدىكەن؟ كەچۈرىدىكەن. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۈچ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ نېمە قىلغانتى بۇنىڭغا؟ مانا بەرگەنتى. بەش ۋاق ناماز، سۈرە بەقەرىنىڭكى ئاخىرى، ھەر قانداق بىر ئادەم ئۈچىنچىسى ئاللاغا شېرىك كەلتۈرمىسىلا، مانا ئۇ ئادەمنىڭ گۇناھىنى ھەممىنى نېمە قىلىدىغان گەپكەن؟ كەچۈرىدىغان گەپكەن. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە بەرگەنتى دەيدۇ. مانا ئابدۇللا مەسئۇدنىڭكى رىۋايىتىدە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن كۆردۈم مەن مېنى ھەجر، ھىجر كۆردۈم، ھىجر، ئىسمائىل دەيدۇ. ۋاھالۇنكى قۇرەيش، سورايدۇ مەندىن مېنىڭكى مېڭىشىمنى، مېنىڭكى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ماڭغان مەسرا، يەنى ماڭغان ئەھۋالىمنى سورايدۇ. سورايدۇ، ھوي، سەن مۇشۇنداق قىپسەن، راستمۇ، يالغانمۇ، بۇ قانداق گەپ، سەن تېخى ئاخشام ئۆيۈڭدە تۇرساڭ ما يەردە، ئەتىگەندە قوپۇپسەن، مەن بەيتۇل مۇقەددەسكە باردىم، ئۇ يەردە ئاسمانغا چىقتىم، سەن مۇشۇنداق يۈرىسەنغۇ، بۇ قانداق گەپ، سوراپچۇ مۇشۇنداق قىلدى. بەس سورىدى ئۇلار، مەندىن بىر مىڭ شەيئىدىن بەيتۇل مۇقەددەستىن. بەيتۇل مۇقەددەس باردىم دېگەندىكىن بەيتۇل مۇقەددەس بىلىدۇ يا، نەچچە سودىگەر بولۇپ بارغاندىن كېيىن ئۇنى ھەممىسى سورايدۇ. بۇنى سوراپتۇ. سوراپ بەيتۇل مۇقەددەسنىڭ دەرۋازىسى نەدە ئىكەن؟ ئۇنىڭ ئىشىكى نەدە ئىكەن؟ ما يەردە تۈۋرۈك نەدە ئىكەن؟ قانداق كىرىدىكەنمىز؟ ھەممىنى سوراپتۇ. مانا ئۇنى، مەن ئۇنى سابىت قىلالمىغان بىر مۇنچە نەرسىنى سوراپتۇ. بەس ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ناھايىتى بەك نېمە قىلدىم؟ جاپا تارتتىمكى، ئۇنىڭغا ئوخشاش نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنىڭ ئوخشايدىغان بىر جاپا تارتمىغان بىر نەرسىنى مەن جاپا تارتىپ كەتتىم دەيدۇ. شۇڭا بىلەن بۇ بەيتۇل مۇقەددەسنىڭ ئۆزىنى ماڭا ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ كۆتەردى. يەنى شۇنى شەكىللىك شۇ كۆتۈرۈپ ماڭا ئەكىپ بەردى دەيدۇ. ئەكىپ بېرىپ، سورىغاندىن كېيىن مەن شۇنى قاراپ دەپ بەردىم دەيدۇ. مېنى قالايمەن ئۇ بەيتۇل مۇقەددەسكە، يەنى، بەيتۇل مۇقەددەسكە ئانداق بىر نەرسە مەندىن بىردە بىر شەينى ئۇ سورايدۇ. نېمە سورىسا مەن شۇنى قاراپ ئۇنىڭ ئۈچۈن دەپ بېرىمەن دەيدۇ كاپىرلارغا. مېگەر بولسا مەن ئۇلارغىچۇ نېمە قىلىپ بېرىمەن، ئۇنىڭغا خەۋەر بېرىمەن. ۋە كۆرىمەن مېنى بىر جامائەتتە پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە بولغان بىر مىڭ جامائەت كۆرىمەن. ھەممىسى پەيغەمبەر باركەن بەيتۇل مۇقەددەستە. پەس قارىسام بىر مۇسا ئۇ چاغ ئۆرە تۇرۇپتۇ، ناماز ئوقۇۋېتىپتۇ. پەس يەنە بىر، قارىسا بۇ مۇسا بىر ئادەمكى مايىل بوپتۇ. سەل كۈلرەڭ، سەل چېچى سەل بۇدۇرلىراق بىر ئادەمكەن. گوياكى ئۇ، مانا بۇ نېمە ئىكەن دېسە، گوياكى بۇ مۇسا، مانا شەنئۇا قەبىلىسىدىكى بىر ئادەم ئىكەن. مەدىنە، يەمەننىڭ شەنئۇا قەبىلىسى دەپ بىر قەبىلە بار. شۇنىڭكى سەل ئېگىزرەك، يۈز كۆزلىرى سەل، قارامتۇل مايىلراق. يەمەننىڭ ئەر كىشىلىرى ھەممىسى شۇنداق. ئاشۇ قارامتۇل شۇنداق ئەر كىشىلەر. ۋە شۇنداق قارىسام ئىسا باركەن دەيدۇ. ئىسا ئۆرە تۇرغۇچە ھازىرقى ناماز ئوقۇيدۇ بۇ ئادەم. مانا ناماز ئوقۇۋېتىپتۇ دەيدۇ. ئادەملەرنىڭكى ئەڭ يېقىن ئىدى شۇ ئىساغا ئوخشاش جەھەتتە ئۇرۋەت ئىبن مەسئۇد سەقەفى دېگەن ئادەم بەك ئوخشايدىكەن دەيدۇ. ۋە شۇنداق قارىسام ئىبراھىم بىلەن بىللە ئىكەنمەن. مانا ئىبراھىم ئۆرە تۇرۇپتۇ، ناماز ئوقۇۋاتىدۇ ئۇمۇ. شۇنداق قارىسام ئىبراھىم ئادەملەرنىڭ شۇ ئىبراھىمغا ئەڭ ئوخشايدىغىنى سېنىڭ ساھىبىڭ ئىكەن. يەنى ئۆزى دەيدۇ. مەن بەك ئوخشايدىكەنمەن دەپ دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن بەيتۇل مۇقەددەسكە بولغان ئىشكەن. شۇنىڭ بىلەن مەن، ناماز ۋاقتى بولدى. ناماز ۋاقتى بولغاندىن كېيىن مەن ئۇلارغا ئىمام بولدۇم دەيدۇ. بەس ئول ۋاقىتتاكى مەن پارىغ بولۇۋىدىم، مەن نامازدىن. نامازدىن پارىغ بولۇۋىدىم. دېدى مەن ئۈچۈن بىر دېگۈچى، يا مۇھەممەد، ماۋۇ دوزاخنىڭكى مەسئۇلى، خازىن. دېدى. بەس سالام قىل ئۇنىڭغا دېدى. بەس قارىدىم مەن ئۇنىڭغا. بەس قارىسام، بەس باشلىدى ئۇ ماڭا نېمە بىلەن؟ سالام بىلەن باشلىدى. ماڭا سالام قىلدى ئۇ دەيدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ مۇشۇنداق قىلدى دەيدۇ. يەنى دېمەك، ما رىۋايەت بىر قانچە خىل. مۇشۇ رىۋايەتنىڭ ئومۇمىسى قارىغان ۋاقىتتا ئۆزىدە جۇغلاپ، ئاندىن كېيىن ئومۇمىسى بىر خۇلاسە چىقىرىش كېرەك ئەمدى. ئەمدى بۇ، ما بابنىڭكى نېمىسى، ئىككىنچى پەسىلنىڭ ھەدىسى يوقكەن ئەمدى. ما ئۈچىنچى پەسىلگە كەلدۇق، بىر ھەدىس. ئۈچىنچى پەسىل، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن جابىر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى تەكلىپ قىلىۋىدى مېنى قۇرەيش. قۇرەيش تەكلىپ قىلىۋىدى. يەنى مەن بەيتۇل مۇقەددەسكە باردىم. ئۇنىڭدىن كېيىن يەتتىنچى قات ئاسمانغا چىقىپ، بىرىنچى قات، ئىككىنچى، ماشتاق چىقتىم، سەن قۇرەيش ھەممىسى يالغانچى. ماڭا كەززاپ. ئاي، سەن تۈنۈگۈن تېخى ئاخشام مۇشۇ يەردە تۇرساڭ، قانداق قىلىپ سەن ئۇ يەرگە بېرىپ قېلىپ قالىسەن؟ ئەي، بىز دېگەن بىر ئايدا بېرىپ، بىر ئايدا كېلىدىغان يەر، 3-4 ئاي كېلىدۇ ئۇ يەرگە بېرىپ، دەپ ئۇنىماپتۇ. تۇرغاندىن تۇردۇم مەن ھىجر. يەنى ھىجرنىڭ قېشىدا، ھېلىقى ھىجر ئىسمائىل ھەتىمنىڭ قېشىدا. بەس ئاشكارا قىلدى ئاللا تائالا، ئاللا تائالا ماڭا بەيتۇل مۇقەددەسنى. شۇنىڭ بىلەن ئەمدى، چىقىپ بولغاندىن كېيىن، تەكلىپ قىلغاندىن كېيىن، پەقەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ئۇتتۇرىدا بېرىپ، بەيتۇل مۇقەددەسنىڭ مەسچىتىگە كىرىپلا، ئۇ يەردە شۇ نامازنى ئوقۇپلا، ئاندىن كېيىن ھېلىقى قۇببەت سەھراغا دەسسەپلا شۇ يەردە چىقىپ كەتكەن گەپ. ئەمدى مانىدا ئەمدى مەن بەيتۇل مۇقەددەسكە باردىم دېگەندىن كېيىن، سەن بەيتۇل مۇقەددەسكە بارساڭ، ئۇ چاغنىڭ بەيتۇل مۇقەددەس ئىشىكى نەدە ئىكەن، نېمە، ھەممىنى سورايدۇ. سورىغاندىن كېيىن ئاللا تائالا ئىككىنچى قېتىم ئاندىن بۇنى ئەكىرىپ، مۇشۇنداقچۇ يېقىنلاشتۇرۇپ كۆرسىتىپ قويغان. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مەككىنىڭكى نېمىلىرى باركەن، كارۋانلىرى باركەن، شۇ كارۋانلىرىنى ئۆزى سوراپتىكەن. بىزنىڭ كارۋانلىرىمىز كەتكەن، نەدە بۇلار دەپ. دېگەندىكى سېنىڭ كارۋانىڭنى كۆردۈم. مانا پالان، پالان يەرگە كېلىۋېتىپتۇ. ئۇنى پالان ئادەم باشقۇرۇۋېتىپتۇ. سەن پالان كۈنى مەككىگە كېلىدىكەن دەپ، دەپ بەردىكەن. دېگەندەك شۇ 10-15 كۈندىن كېيىن راست دېگەندەك كېلىدىكەن. ئۇ سىلى مۇشۇ يەردە دېمىتىڭلار، ماڭا قاتاملا ھە دەيدىكەن. يەنى مۇشۇنداق قىلىپ. دەيدۇ. بەس مەن باشلىدىم، مەن خەۋەر بېرىمەن ئۇلارغا شۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئالامەتلىرىدىن. ۋاھالەنكى مەن ئۇ بەيتۇل مۇقەددەسكە نېمە قىلىمەن؟ قارايمەن. دېدى، دېدى. مانا بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە بارغان، ئۆزىنىڭ جىسمى ۋە روھى بىلەن، مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن، ھىجرەت مەدىنەگە كېلىشتىكى ئالدىدا. بۇ ئىشچۇ بولغان. بەيتۇل مۇقەددەس دېگەن مانا شۇ ھەدىسكە ئاساسەن پەلەستىندىكى جاي، ھەرگىز ھەرەمنىڭ ئەتراپى جايچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.